أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الفصل الثاني. ئىككىنچى پەسىل. ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا ئەنھۇمادىن رىۋايەت قىلىندى، دەيدۇ ئەمدى. بىز ئەمدى كىتابى زاكاتقا كەلگەنتۇق. كىتابى زاكاتنىڭكى مانا ئالدىنقى بىرىنچى پەسىلدىكى ھەدىسلەر مانا تۈگەپ، تۈگىدى. ئەمدى ئىككىنچى پەسىلگە كەلگەنتۇق كىتابى زاكاتنىڭكى. ئۇنداق بولغاندىكىن ھازىر ئەمدى ئىككىنچى پەسىلنىڭكى ھەدىسلىرىنى ئوقۇيمىز. ئىككىنچى پەسىل ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى، دېدى ئىبن ئابباس. ئول ۋاقىتتاكى چۈشۈۋىدى ما ئايەت. قا ئايەت دېسە، مانا. يا أيها الذين آمنوا إن كثيرا من الأحبار والرهبان ليأكلون أموال الناس بالباطل ويصدون عن سبيل الله والذين يكنزون الذهب والفضة ولا ينفقونها في سبيل الله فبشرهم بعذاب أليم. دېگەن، مانا مۇشۇ ئايەت پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە ئاللا تەرىپىدىن مۇشۇ ئايەت چۈشۈۋىدى. چوڭ كەلدى. بۇ ئايەتنىڭكى مەزمۇنى، بۇ ئايەت مۇسۇلمانلارغا ناھايىتى ئېغىر كەلدى دەيدۇ ئەمدى. چوڭ، يەنى ئېغىر، يەنى ناھايىتى ئادەتتىن يۇقىرى شۇنداق بىر ئىشچۇ بولدى دەيدۇ. ئەمدى بۇ قانداق بولىدۇ دېسە، بۇ ئايەت مەزمۇنىدا، ھەي ئىمان ئېيتقان مۇئمىنلار، جەزمەن يەھۇدىي ئالىملىرى ۋە خىرىستىيان راھىبلىرىدىن بولغان كۆپىنچىسى جەزمەن يەيدىلەر بۇلار. ئادەملەرنىڭكى، كىشىلەرنىڭكى ماللىرىنى باتىل بىلەن يەيدۇ. يەنى ھەقسىز مۇشۇنداق نېمە قىلىدۇ، ئۇلار يەيدۇ. بۇلارنىڭ كۆپىنچىسى مۇشۇنداق باتىل، ھەقسىز مۇشۇنداقچۇ نېمە قىلىدۇ، ئۇلار يېۋالىدۇ. بۇ نېمە ئەمەس، ئۇ قەتئىي شۇ توغرا ئەمەس. باتىل بىلەن يېيىشنىڭ ئۆزى نېمە؟ ھارام. يەنى ھارامدىن يېۋالىدۇ. قانداق قىلىدۇ ئۇلار؟ مانا ئۆزىنىڭكى ئاشۇنداق ئادەملەر سوراپ كەلسە، ئانداقمىكىن، مۇنداقمىكىن دەپ سوراپ كەلگەن ۋاقىت ئۆزىدە، مانا شۇ دەپ بېرىشنىڭكى قارشىلىقىدا ئۇلىدىن نېمە ئالىدۇ؟ ئاشۇنداق پۇل ئالىدۇ. شۇنىڭدەك، مانا خىرىستىيانلارنىڭكى ئۆزىمۇ، پوپلىرىمۇ ئاشۇ ئۆزىنىڭكى، ئاشۇ ئادەملىرىدىن ئۇلار ھەر ئايلىق ياكى يىللىق مانا ئۇلىدىن نېمە ئالىدۇ؟ پۇل ئالىدۇ. پۇل ئېلىش ئارقىلىق، مانا بۇ مەن ئالىم، مەن پوپ ياكى مەن نېمە، ھاھام دەپ، مانا بۇلار شۇنىڭدىن پايدىلىنىپ، ما دىننى ئۆزىنىڭكى تۇرمۇش ئىشلىرىغا مانا ئىشلىتىۋالىدۇ. ئىشلىتىپ، ئۇلار ھېچقانداق ئىشلىمەستىنلا، خەقنىڭ شۇ دەسسە تاپقان پۇلنىڭكى ئۆزىنى، شۇنداق دەپلا دىننىڭ نامىنى سېتىپلا، مانا مۇشتاق چىقىپ نېمە قىلىدۇ، ئۇلار يېۋالىدۇ. بۇلارنىڭكى بۇنداق يېيىشنىڭكى ئۆزى تۈپتىن نېمە ئۇ؟ ھارام. ۋاينى توسىدىلەر ئۇلار، مانا كىشىلەرنى ئاللانىڭكى يولىدىن نېمە قىلىدۇ؟ توسىدۇ. يەنى ئۇلارنىڭكى ئۆزى ئاللانىڭكى يولى بولغان ئىسلام دىنىنى ئۇلار ھەقنىڭكى دىنى بولغان، مانا ھەق دىندىن بۇلار ئۆزىنىڭكى ئادەملىرىنى نېمە قىلىدۇ؟ ئۇلار توسىدۇ. ئاشۇنداق خەقنىڭكى ئۆزىدىن مانا ھارام پۇللارنى يىغىش ئارقىلىق، مانا دىنغا، ئىسلام دىنىدىن ئىبارەت بولغان بۇ ھەق دىننىڭكى ئۆزىگە كىرىشكە ۋە ئۇنى بىلىشكە مانا ئۇلار توسقۇنلۇق قىلىدۇ. ھەر تەرەپتىن توسقۇنلۇق قىلىدۇ. ۋېنى دەپ يەنە، ئاندا بىر كىشىكى ئۇلار مانا ساقلايدىلەر، ئۇلار ئالتۇن ۋە كۈمۈشنى. ئالتۇن كۈمۈشنى ساقلايدۇ، ۋەلىكىن خەجلىمەيدىلەر ئۇلار. بۇ ئالتۇن كۈمۈشنىڭكى ئۆزىنى ئاللانىڭكى يولىدا، مانا مۇشۇنداق كىشىلەر بولۇپ قالغان بولسا، سەن ئۇلارغا، سەن ئازابۇن ئەلىم بىلەن خوش بېشارەت بەرگىن. يەنى ئالتۇن كۈمۈشنى ئۇ ئادەم ئۆيدە ساقلاپ، مۇشۇنداق 1 كىلو بولامدۇ، يا 1 دىرھەم، يەنى 1 گرام ئالتۇن بولامدۇ، كۈمۈش بولامدۇ، قانداقلىكىن بولمىسۇن، بۇ ئادەم ئۆزىنىڭ ئۆيىدە ياكى بىر يېرىدە، ياكى بانكىدا، ياكى ئۇ يەردە، بۇ يەردە، بۇنى ئاللا يولىدا خەجلىمەي، مانا ئاللا يولىدا خەجلىمەي، مۇشۇنداق ساقلىغانلىقنىڭكى ئۆزى قاتتىق ئازاب بولىدۇ دېدى. يەنى بۇ ھارام دېگەن گەپ. ئاندىن ئۇنىڭدىن كېيىن بۇ پۇلنىڭكى ئۆزىنى مانا يانچۇقتا ساقلىسۇن بىر ئادەم، يا ئۆيدە ساقلىسۇن. يەنى يانچۇقنىڭ ئۆزىدە بىر ئىككى كوي بولۇپ قالسا، مەيلى پۇل ئېلىپ مېڭىشنىڭكى ئۆزى ساقلاش دېگەن گەپ، كەنز دېگەن گەپ بولىدۇ. بۇ ئايەتنىڭكى چۈشەنچىسى بۇ مانا. مانا زاھىر مۇشۇ بولغاندىكىن شۇنىڭ بىلەن بۇ ئايەتنىڭكى ئۆزى، يەنى بىر ئادەم پۇل تېپىپ، ئۆزىنىڭكى يېنىدا ياكى ئۆيىدە ساقلاپ قېلىشقا بولمايدىكەن. ئۇنى ھەممىنى تۈگىتىۋېتىش كېرەككەن. يانچۇقىدا پۇل تۇرسا بولمايدىكەن. تۇرۇپ قالسا بۇ ھارامكەن دېگەن گەپ بولىدۇ. بولغاندىكىن بۇ گەپنىڭكى ئۆزى ئاندىن كېيىن مۇسۇلمانلارغا نېمە كەلدى؟ ئېغىر كەلدى. بۇ قانداق گەپ؟ بىز شۇ پۇلنى دېگەننى تاپىمىز، تاپقاندىن كېيىن شۇ ساقلايمىز. مانا ئايلىق يا يىللىق مۇنداق پۇلنىڭكى ئۆزىنى ھېچ بولمىدى دېگەندە يېنىمىزدا بىر ئىككى سائەت يا بىر ئىككى كۈن يا بىر ھەپتە مۇنداق تۇرۇپ قالىدۇ. ئەمما تۇرۇپ قالغاننىڭ ئۆزى بۇ گۇناھ بولسا بۇ قانداق بولۇپ كەتتى دەپ بۇ گەپنىڭكى ئۆزى مانا بۇ ئىش مۇسۇلمانلارغا ناھايىتى ئېغىر كەلدى. ئېغىر كەلگەندىكىن شۇنىڭ بىلەن شۇ قاتاردا ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ دېدىكى، «أنا أفرج عنكم.» مەن سىلدىن نېمە قىلىپ كېتىمەن؟ ئايرىلىپ كېتىمەن. پەررەجە يۇپەررىجۇ تەپرىج، پەرج دەيدۇ، ئەنە كەڭرى بولغان. مەن سىلدىن كېڭىيىپ كېتىمەن دېگەن، سىلدىن مەن ئايرىلىپ كېتىمەن، مەن جەمئىيەتتە ھازىر ياشىمايمەن بىللە. دەپ شۇنىڭ بىلەن نېمە قىلدى؟ كەتتى. مۇسۇلمانلارنىڭ ئارىسىدىن بۇلار، ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ شۇ كېتىپ قالدى، يەنى شۇ دېيىشىۋاتقان يەرنىڭكى ئۆزىدىن. دېگەندىن كېيىن كەتتى، ئەمدى بۇ ئەھۋال، ئەمدى مۇشۇ دېيىش مۇشۇ، ئەمدى جىق ئىشلار بولدى بۇ ئارىلىقتا. كەتتى، ئۆيگە كەتتى، مۇشۇنداق دېدى، ئۇنىڭدىن كېيىن، پەيغەمبەر ئەلەيھىسسالام قېشىغا باردى، دېگەن گەپ، جىق جەريان بولدى ئەمدى. دېگەندىن كېيىن شۇنىڭ بىلەن بۇ ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ دېدىكى، يا نەبىياللا، ھەي ئاللانىڭكى پەيغەمبىرى، جەزمەن شەن مانا ناھايىتى چوڭ تۇيۇلدى سېنىڭكى ئەسھابلىرىڭغا ما ئايەت. مانا ئايەتنى ئوقۇغان ما ئايەتنىڭكى مەزمۇنى، بۇ سېنىڭكى ئەسھابلىرىڭغا، ساھابىلىرىڭغا ناھايىتى ئېغىر كەلدى. بۇ قانداق گەپ؟ پۇلنى يەنە ساقلىغىلى بولمىسا، ساقلىغاننىڭ ئۆزى ھارام دەۋاتسا بۇ ئايەتتە، دېدى. دېگەندىن كېيىن، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام شۇنداق دېدىكى، نېمە دېدى بۇنىڭدا؟ ھەي، بۇ ئۆمەر، بۇ سەن ئايەتنى چۈشەنمەپسەن، دېدى. دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، جەزمەن ئاللا تائالا پەرز قىلمىدى زاكاتنى، مەگەر تاشۇكى پاك قىلسۇن. شۇ زاكات ئانداق بىر نېمەسى قېپ قالدى، ئۇ نەرسە سېنىڭ ماللىرىڭدىن. مانا سېنىڭ ماللىرىڭنىڭ ئىچىدىن قېپ قالغان، ئاش قالغان، زاكاتتا قېپ قالغان مال بار. مانا شۇ نەرسىنى پاكىزلاش ئۈچۈن نېمە قىلدى؟ ئاللا زاكاتنى شۇ پەرز قىلدى. زاكاتنى نېمە قىلدى؟ پەرز قىلدى. ئانداق بولغاندىكىن بۇ يەردىكى ئاشۇ نېمە قىلدى؟ مەسىلەن، ئۇ ئالتۇن كۈمۈشنى كەنزگە كىرىپ ساقلىۋالدى دېگەن گەپ. مانا ئۇ ئاللا يولىدا خەجلىمىدى دېگەن گەپ. يەنى زاكىتىنى بەرمەي ئۇ ئادەم. مانا زاكىتىنى بەرمەي، شۇ چاغدىكى ئۆزىدە ئۇ مالنىڭكى، مەسىلەن، 2.5%. مانا 30 قوينى، 30 كالىنىڭكى بىر، 40 قوينىڭكى، مەسىلەن، بىر دېگەندەك، مۇشۇ نەرسىنى بەرمىسە، ئاندىن كېيىن بۇلارغا ئازاب بولىدۇ، يەنى ھارام بولىدۇ دېگەن گەپ. يەنى بۇ دېيىلىۋاتقىنى شۇ بۇ. ئانداق بولغاندىكىن شۇ ساقلىغان ماللىرىڭنىڭكى ئىچىدىن شۇنىڭكى زاكىتىنى بەرسەڭلار، شۇ 2.5%، 2.5% دېگەن، يەنى شۇ ھېلىقى نىسابقا يەتكەندىن كېيىنكى 2.5%. شۇ پۇلنى بەرسەڭلار، شۇ زاكات دېگەن مەلۇم شۇ 2.5% قىسمى قالغان، قېپ قالغان ماللىرىڭنى ھەممىنى پاكىزلەيدۇ. پاكىزلىغاندىن كېيىن ئۇ نېمە بولىدۇ؟ ئۇ ھالال بولىدۇ، پاكىز بولىدۇ. مانا بۇ ھارامچۇ بولمايدۇ. ۋە يەنە گەپ شۇنىڭ ئەمەستۇر، پەرز قىلدى ئاللا تائالا مىراسلارنى. مىراسلارنى نېمە قىلدى؟ پەرز قىلدى. يەنى بىر ئادەم ئۆلۈپ كەتكەن بولسا، شۇ ئۆلۈپ كەتكەن ئادەمنىڭكى قېپ قالغان ماللىرى بولسا، شۇ ماللارنىڭكى ئۆزىنى شۇ ئۆلگەن ئادەمنىڭكى تۇغقانلىرىغا نېمە قىلىش، شۇ قۇرئان بويىچە بۆلۈشنى مۇئەييەن قىلىپ بەكىتتى ئاللا تائالا. نېمە قىلدى؟ مەسىلەن، ئېرى ئۆلۈپ كەتسە مانچىلىك، ئايالى ئۆلۈپ كەتسە، مانا بالىلىرى قېلىپ قالسا، ئايالىغا مانچىلىك، بالىلىرىغا مانچىلىك، ئاتا-ئانىسىغا مانچىلىك دەپ، ئۇنى مۇئەييەنلەشتۈرۈپ نېمە قىلدى؟ ئۇ پەرز قىلدى. دەپ، ئاندىن كېيىن ۋە زىكىر قىلدى ئاللا پەيغەمبەر ئەلەيھىسسالام بىر كەلىمىنى. ئەمدى بۇ يەردە ئىبن ئابباس، مانا مۇشۇ مىراسنى پەيغەمبەر ئەلەيھىسسالام پەرز قىلدى دېگەندىن كېيىن بىر گەپنى دەپتۇ. لېكىن قايسى گەپنى دېدى، ئېسىدە يوق، بىر گەپنى دېدى دەيدۇ. شۇنىڭ بىلەن نېمىشقا ئۇنداق مىراسنىڭ ئۆزىنى پەرز قىلدى؟ يەنى ئاشۇ ئۆلگەن ئادەمنىڭكى ۋارىسلىرى ئا مالنىڭكى ئۆزىنى ئاشۇ بەكىتكەن ئۆلچەم بويىچە ئالىدۇ، ئالمىسا قەتئىي بولمايدۇ، دەپ ئاشۇنداق نېمە قىلدى، ئۇنى پەرز قىلدى. يەنى ئۆلگەندىن كېيىن ئۇ چاغنىڭ ئۆزىدە قېلىپ قالغان ئادەمنىڭكى ماللىرىنىڭكى ئۆزىنى، مانا كىم كەلسە ئۆز ئىختىيارى بىلەن، ئۇنداق ئېلىۋالسىچۇ بولمايدۇ. ئۇنى مۇئەييەن ئاشۇنداق ئىككىدىن بىر، نېمە، ئۈچتىن بىر، تۆتتىن بىر، سەككىزدىن بىر دېگەنلىدەك مۇشۇنداق نېمە قىلدى؟ مۇئەييەنچۇ پەرزچۇ قىلدى. نېمىشقا؟ تاشۇكى بولسۇن، مانا بۇ ئاللانىڭكى پەرز قىلغان ئىش ئانداق بىر كىشىگىكى سىلدىن كېيىن ئىدى. مانا سىلدىن كېيىن قاپقان، ئۆلۈپ كەتكەن ئادەم ئۈچۈن، مانا ئۇنى نېمە قىلسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە، مانا سىلدىن، سىل ئۆلۈپ كەتسەڭلار، سىلدىن قېلىپ قالغان، ھايات قېلىپ قالغان ئادەم ئۈچۈن، مانا ئۇنى نېمە قىلدى؟ مانا ئاشۇ مىراسنىڭ ئۆزىنى پەرز قىلىپ، شۇنى ئالساڭلار، مانا بولىدۇ. ئالغان چاغنىڭ ئۆزىدە، ئالغان ۋاقتىنىڭ ئۆزىدە مىراس ماللىرىنىڭ ئۆزىدىن تۇغقانلىرىڭدىن ئۆلۈپ كەتسە ئاتا-ئاناڭلار، ئۇ چاغنىڭ ئۆزىدە سىلدىن كېيىن قېلىپ قالغانكى، ئۆلۈپ كەتكەن ئادەمدىن كېيىنكى ئادەملەر ئۇنى ئىشلىتىپ، ھالال شەكىلدە ئىشلەتسە، مانا بولىدۇ. ئانداق بولغاندىن كېيىن ئوغلى قېلىپ قالدى، ئۇنىڭغا مانچىلىك، قىزى قېلىپ قالدى، مانچىلىك، ئىككى ئوغۇل قېلىپ قالدى، مانچىلىك دېدى. دېگەندىن كېيىن شۇ مالنىڭكى ئۆزى مانا سىلى ئۈچۈن بولىدۇكى، قېلىپ قالغان ھايات قېلىپ قالغان ئادەم ئۈچۈن بولىدۇ. بۇ ھالال. مانا بۇ ھالالچۇ بولدى. ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇ مالنى نېمە قىلىپ قالسا، ئۇنى ساقلاپ، مانا بۇ مىراس دېگەن مالنىڭ ئۆزى. ئۇ چاغنىڭ ئۆزىدە مىراس دېگەن نېمە دېگەن گەپ؟ يەنى ئۇ ئادەم ئۆلگەندىن كېيىن مال قېلىپ قالدى دېگەن گەپ. ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۆلگۈچىگە ئارىلىقتا بۇ ئادەم جىق مال ساقلاپتۇ دېگەن گەپ. ساقلىغاندىن كېيىن شۇ ساقلىغان مالنىڭكى ئۆزىنىمۇ سىلىگە ھالال بولۇش ئۈچۈن، مىراس شەكلىدە بۆلۈپ بەرسە، ئاللا تائالانىڭ دېگىنى بويىچە، ئاندىن كېيىن بۇ نېمە بولىدۇ؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا ھالال بولىدۇ. ئەمما ئاللانىڭكى دېگىنى بويىچە بۆلۈپ بەرمىسە، ئۇ چاغنىڭ ئۆزىدە، ئۆزىنىڭكى مۇشتۇم زورلۇق قىلىپ، يا ئەسكىلىك قىلىپ، ئۇ چاغنىڭ ئۆزىنىڭكى ياكى ئىسلام شەرىئىتىنىڭكى غەيرى بويىچە مەن ئارىيمەن دەپ، ئۇ چاغنى يەۋالغان بولسا، ئۇ چاغدا ھارام يېگەن بولىدۇ. مانا شۇ ئۆلۈكنىڭكى ساقلىۋالغانلىقىنىڭ ئۆزى سىلىگە ھالالچۇ قىلىپ بەرگەنلىك. يەنى نېمە قىلغانلىق؟ مىراس قىلغانلىقنىڭ ئۆزى. مانا مىراس دېگەن گەپ، بۆلۈپ يەڭلار دېگەن گەپ، ئا ئادەمنىڭ تاپقان مېلىنىڭ ئۆزى ھالالتى. ئانداق بولغاندىن كېيىن بۇ يەردە كەنزىنىڭكى ئۆزى، ھەققىنى بېرىپ، ئاندىن كېيىن، ھېلىقى نېمە قىلغان بولسا، زاكات بولغان نەرسىنى بەرگەن بولسا، كەنز بولمايدۇ. ئەمما بۇ ئادەم ئاز ھەققىنى بېرىپ، ئۇندىكى ساقلاپ، ئاشتاق قېلىپ قالدى، قېلىپ قالغاندىن كېيىن سىلىگە مىراس قىلىپ بەردى. مىراس قىلغاندىن كېيىن بۇ چاغنىڭ ئۆزى سىلىگە نېمە بولىدۇ؟ ھالالچۇ بولىدۇ، دېدى، دەيدۇ. دېگەندىكى شۇنىڭ بىلەن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ دېدىكى، دېدى ئىبن ئابباس. ئاندىن كېيىن تەكبىر ئېيتىپ كەتتى ئاللا، ئۆمەر رەزىياللاھۇ ئەنھۇ. ئاللاھۇ ئەكبەر دەپ كەتتى-دە، ئەمدى بۇ گەپنى بىلىپ. ئاندىن كېيىن دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇغا، «ألا أخبرك بخير ما يكنز المرء؟» أخبر يخبر. بۇنى ئېنىق بىلىش كېرەك. خەبۇرە يەخبۇرۇ دەپ جىق كەلمەيدۇ. أخبر يخبر. بۇ مۇشتاق دەپچۇ كېلىدۇ، أفعل يفعل بابىدىن. بۇ مۇتەكەللىم. ئانداق بولغاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ دېدىكى، مەن ساڭا خەۋەر بەرمەيمەنمۇ؟ بىر نېمەسىنىڭكى ئەڭ ياخشىسىنىڭكى مانا كەنز بولىدۇ، كەنز قىلىدۇ ئەر. ئەر كەنز قىلىدىغان، ئەر كىشى، يەنى كىشى كەنز قىلىدىغان نەرسىنىڭ ئەڭ ياخشىسى دەپ بەرمەيمەنمۇ؟ سىلىغۇ ھازىر كەنز قىلىپ ساقلايدىغان نەرسە پۇل، مال، ئالتۇن، كۈمۈش دەپ ئوقۇۋاتىسىلەر. ئەمما بۇنىڭدىنمۇ ياخشى بىر ئەر كىشىگە ناھايىتى ياخشى بىر كەنزى بار. بايلىق دېگەن مۇشۇ. بايلىق دېگەن ئالتۇن، كۈمۈش ماددىدىن ئىبارەت بولغان نەرسىچۇ ئەمەس. بۇ پۇلنىڭ ئۆزى ئۇ كەنز بولسىمۇ، ئۇ مەلۇم دەرىجىدە ئېھتىياجى قاندۇرسىمۇ، لېكىن ئۇنىڭدىنمۇ ياخشى بولغان، پۇل، ئالتۇن، كۈمۈشتىنمۇ ياخشى بولغان، شۇنداق مەنپەئەتلىك ھۇزۇر، ھالاۋەت، ھەممە نەرسىنى مانا سىلىنىڭكى بارلىقىنى ئېلىپ كېلىدىغان بىر كەنز بار. مەن سىلىگە شۇنى دەپ بەرمەيمەنمۇ؟ دېدى. دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇنداق دېدىكى، المرأة الصالحة. مانا ياخشى ئايال، مانا بىر ئەر ئۈچۈن، مانا نېمە ئۇ؟ ئەڭ ياخشى نېمە ئۇ؟ كەنز دېدى. ئالتۇن كۈمۈشتىنمۇ بۇنى ئاللا تائالا بىر ئادەمگە مانا ياخشى ئايال بەرگەن بولسا، ياخشى ئايال. ئەمدى مەرئەتۇ سالىھەتۇ دېگەنكى سالىھە ناھايىتى ئومۇمىي گەپ بۇ ئەمدى. ياخشى ئايال دېگەن گەپ. مانا ئۇ ئايالنىڭكى ئېتىقادى ياخشى، ئەخلاقى ياخشى، سۆزى ياخشى، قەلبى ياخشى، ئىش ھەرىكىتى ياخشى، مۇئامىلە ياخشى، ھەرىكىتى ياخشى دېگەنلىدەك، قالىشى ياخشى دېگەنلىدەك، مۇشۇنىڭ نەرسىنىڭ ھەممىنى ئۆز ئىچىگە ئالىدۇ. ئاندىن ئۇ بۇ ياخشىلىقنى ھەممە ئادەم بىلىدۇ. ئەمما بۇنىڭ قارشىسى بولغان نەرسە نېمە؟ ئەسكى. قانداق قىلىدۇ؟ ئالىيدۇ. ئېرى بىر گەپنى قىلمىسا، ئىككى قاتا دەي، ئىككى قاتاچۇ دەيدۇ. گەپ قىلسا ئۇنىمايدۇ، خاپا قىلىدۇ، گەپنى جىق قىلىدۇ. بۇ بالا ھەرقانچە جىق بولۇپ كەتسىمۇ، لېكىن ئالغان ئايالى بالا بولۇپ بولغاندىن كېيىن، ئۇ ئايالنىڭ ئۆزىدە مانا بۇنداق بىر مىجەز بولۇپ قالغان بولسا، ھەرقانچە جىق ئالتۇن بولۇپ كەتسىمۇ، ئالتۇن ئۇ ئادەمنىڭ، ئۇ ئايالنىڭ مىجەزىنى ئۆزگەرتەلمەيدۇ. ئۇ ئادەم خۇشاللىق ئېلىپ كېلەلمەيدۇ. ئۇنىڭدىكى ئۇ بالا بولىدۇ دەيدۇ. ئانداق بولغاندىن كېيىن سىلەر، ۋاي دۇنيادىكى پۇل مالنى، ۋاي ئانداق قىلىمەن، ۋاي مۇنداق قىلىمەن دېمەي. ئۇنىمۇ دىققەت قىلىپ، ئۇنى كەنز قىلىپ ساقلاڭلار. لېكىن سىلەر ئۆيلىنىشتە، توي قىلىشتا ئەڭ ياخشى ئايال بىلەن نېمە قىلىڭلار؟ توي قىلىڭلار. شۇ ياخشى ئايالنىڭكى ئۆزى سىلىگە نىسبەتەن ئالتۇن، كۈمۈشتىنمۇ بەك ياخشى كەنز بولىدۇ ئۇ ئالتۇن. بۇ ئالتۇن كان بولغاندىن كېيىن ياخشى ئايالنىڭ ئىچىدىن ئاجايىپ جىق نەرسە چىقىدۇ. ھەممە نەرسە چىقىدۇ، سىلىنى خۇشال قىلىڭ. پۇلدىنمۇ خۇشال بولۇڭلار. ئەمما بۇنىڭدىن خۇشال بولغان نەرسە، مانا، ئايالدىن چىقىدىكى، مانا، ئەخلاق ئاشتاق بولسا، ئۇنىڭدىكى بالىلىرىڭ بولىدۇ، ئەنە بالا چىقىدۇ ئايالدىن، خىزمىتىڭنى قىلىدۇ، ھەممە نەرسە قىلىدۇ. دەپ شۇنداق دېدى. قانداق بولىدۇ مانا ياخشى ئايال دېسە، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆلچەپ دەپ بەردى. قاچانكى قارىسا بۇ ئەر شۇ ئايالغا، ئايال ئۇ ئەرنى نېمە قىلىدۇ؟ خۇشال قىلىدۇ. إذا نظر إليها سرته. سر يسر. نېمە قىلدى؟ خوش قىلدى دېگەن گەپ. يەنى بۇ ئايالنىڭكى، بۇ ئەر ئۇ ئايالغا شۇنداقلا قاراپ قويسا، مانا ئۇ ئايالنىڭكى ئۆزى بۇ ئەرنىڭكى قالىغان ئاشۇ نېمە ئۈچۈن قالىغانلىقىنى ئۇقۇپ بولۇپ، شۇ قالىغان ئاشۇ شەكىل بويىچە، نېمە قىلىدۇ؟ ئېرىنىڭكى ئاشۇ كۆزىدىكى شۇنداق قاراپ بولغۇچە، كۆزىدىن نېمە قىلغانلىقىنى، نېمىنى ئىستەۋاتقانلىقىنى، نېمە دېمەكچى بولغانلىقىنى ئۇقۇپلا شۇ بويىچە مانا ئىشنى قىلىپ، ئۇ چاغدا سىلىنى نېمە قىلىدۇ؟ كۆڭلى خوش قىلىدۇ. ئۇ چاغدا جاپا تارتقۇزماي، ئانى قىلە، مانى قىلە دېمىسىمۇ، مۇنداق قىلىپ ئىشارەت قىلىپ بولغۇچە بولغاندىن كېيىن، ئۇ چاغدا كۆڭلى رەسمىي نېمە بولىدۇ؟ ياخشى بولىدۇ. مانا ياخشى ئايال دېگەن بۇ. بىر. ئىككىنچىسى، قاچانكى مانا شۇ ئايالنىڭكى ئۆزىنى ئەر بۇيرۇسا، شۇ ئايال ئەرگە نېمە قىلىدۇ؟ بويسۇنىدۇ. ئۇ چاغنىڭ ئۆزىدە مەن ئەركىن دۇنياغا چىقتىم، ئەر-ئايال ھوقۇق باراۋەر دەپ شەيتانىي، مانا بۇ قىلىقنىڭكى، شەيتانىي ئىنسانلارنىڭكى بۇ زەھەر، مانا خەقنى ئازدۇرۇۋاتىدىغان بۇنداق پىكىرنىڭكى نېمىسىدە ئەمەس. قاچانكى ئۇ ئەر شۇ ئايال بىر نەرسە شۇنداقلا بۇيرۇسا، ئانى قىلىۋات، مانى قىلىۋات ياكى مەيە كەل، مەسىلەن، بولۇپمۇ ئۆزىنىڭ ئېھتىياجى شەخسىي، مانا مۇشۇنداق دېگەن ۋاقتىدا ۋاي بولىدۇ دەپ ھەر قانداق ئىشنى، باشقا ھەدىسىمۇ بار، مانا تونۇرنىڭ ئۈستىدە ناياق قىلىۋاتسا ماقۇل دەپ كېلىدۇ دەپ. مانا شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە شۇنداق ھالەتتە بولسا، ئاندىن كېيىن بۇ نېمە ئۇ؟ مىسلىسىز كەنز بولىدۇ. نېمە بولىدۇ؟ كەنز بولىدۇ. يەنى ھازىرقى دەۋردىكىدەك ئەر-ئايال ھوقۇقتا باراۋەر دەپ، ئاندىن كېيىن بۇ يەرگە چىقىپ، ئەركىن دۇنياغا چىقتى دەپ، ئۇ چاغ، گېپىگە ئۇنىمىسا، يەنى ئانىسى مانى دەپ، مانىسى ئانى دەپ، ئاشۇنداق قىلىۋالسا، گەپنى جىق قىلىپ، ئۇ چاغ بالا بولىدۇ. ئۈچ، قاچانكى غايىب بولسا شۇ ئەر، شۇ ئايالدىن قانداق بولىدۇ؟ يەنى ئەر ئايالدىن غايىب بولۇپ، مەسىلەن، سەپەرگە كېتىپ قالدى. ئۇ يەر بۇ يەرگە كېتىپ قالدى. چۈنكى ئەرنىڭكى كۆپىنچە ئىشى كۈندۈزى ئىشلەيدۇ. ئىشلەش. ئاياللارچۇ ئۆيدىچۇ تۇرىدۇ. مەن ئېرىمنىڭكى ئۆيىنى باقىمەن، بالا-ۋاقىلىرى باقىمەن، ساقلىمىسام بولمايدۇ، دەپ. بۇ ئەسلى ئاللا ئۇرۇشتا مۇشۇنداقچە ئورۇنلاشتۇرغان. ئورۇنلاشتۇرغاندىن كۆپ ۋاقىتتا ئەرنىڭكى ئىشى سىرتتا بولىدۇ. مانا سىرتتا بولۇپ چىقىپ كەتكەن ۋاقىتتا قانداق قىلىدۇ ئەر، ئۇ ئايال ئەرنى، شۇ ئايال. مانا ساقلايدۇ، بۇ ئايال شۇ ئەرنى ساقلايدۇ. ئەرنى ساقلايدۇ. نېمىنى ساقلايدۇ؟ ئەرنىڭكى ئابرۇيىغا، ئىناۋىتىگە، مانا داغ كېلىدىغان ھەر قانداق بىر نەرسىنى شۇ قىلمايدۇ. ئېرىم كۆرمىدى دەپ، مانا باشقا ئادەم بىلەن گەپلىشىۋالىدىغان، نەئۇزۇبىللا. مانا ئۇنداق مۇنداق قىلىدىغان، بۇنداق ئىشنى قىلمايدۇ. ھەم شۇ ئەرنى ساقلايدۇكى، ئەرنىڭكى ئۆزى شۇ ئايالنى ئېلىشتا ماڭا نېمە قىلىدۇ؟ مەن ئۇ ئايالنى ئېلىشتا پۈتۈن مال-مۈلكۈمگە بۇ ئايالنىڭ ئۆزى ماڭا ۋاكالىتەن باشقۇردى، مەن بۇنىڭغا تاپشۇردۇم، بۇ ئەمىن دەيدۇ. ئەمىن دېگەندىن كېيىن بۇ ئايال ئەرنىڭ ئۆزى شۇنداق چىقىپ كەتكەندىن كېيىن، مانا بۇ ئېرىم كۆرمىدى مېنى دەپ ئۇ مال-مۈلكىنى ئېلىۋالىدىغان، سوقۇۋالىدىغان، ئوغۇلۇۋالىدىغان، ئۇ يەر بۇ يەرگە يىغىۋالىدىغان ئۇنداق ئىشنى قىلماي، شۇ مالنىڭكى ئۆزىنى ئاشۇ ئېرى قانداق بولسا ئەينەن نېمە قىلىدۇ؟ ساقلايدۇ. چۈنكى ئەر-ئايال ئىككىسىنىڭ ئوتتۇرىسىدا توي قىلىشتىكى بىر ھېكمەت، ئەرنىڭكى ئۆزى ئايالنى ئالغان ۋاقتىنىڭ ئۆزىدە، مانا بۇ ئايالنىڭكى ئۆزى مېنىڭ ئۆيۈمگە مۇشۇ پۇل مالغۇ ئەمدى ئۆيلىرى. شۇ ئادەمنىڭ شۇ ئەكەلسەم، مېنىڭكى ھەممە نەرسەمگە نېمە قىلىدۇ بۇ ئايالنىڭكى ئۆزى؟ مانا بۇ، مانا ئەمىن، ھېچقانداق چېقىلمايدۇ. بۇ خاتىرجەم ئايال دەپ ئۇ ئىشىنىپ، ئاندىن كېيىن ئۆيگە ئەكىرىدۇ، ئەكىرىپ پۈتۈن ئاچقۇچنى بېرىپ، ئاندىن كېيىن ئۆيگە تاپشۇرۇپ، مانا بۇ سىزنىڭ ئۆيىڭىز دەيدىغان گەپ. ئانداق بولغاندىكىن شۇنداق بولسا، قانداق بولسا شۇنداق قىلسا، مانا بۇ نېمە بولغان بولىدۇ؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا مىسلىسىز كان بولىدۇ. يەنى دېمەك، مانا ياخشى ئايالنىڭكى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى مائىدىسى دېيىشىچە قانچە خىل ئالاھىدىلىكى باركەن؟ ئۈچ. مانا مۇشۇ ياخشى ئايال بولسا، مانا سىلىگە نىسبەتەن ئالتۇن، كۈمۈشتىنمۇ بەك نېمە ئۇ؟ جىق كان ئۇ. ناھايىتى ياخشى كان بۇ دەيدۇ ئەمدى. مانا بۇ ھەدىسنى ئىمام ئەبۇ داۋۇد رەھمەتۇللا ئەلەيھ نېمە قىلدى؟ رىۋايەتچۇ قىلدى دەيدۇ. جابىر ئىبن ئەتىك رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، دېدى ئۇ جابىر. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، سەيەتىكۇم رۇكەيبۇن مۇبغەدۇنە ياكى مۇبەغغەدۇنە. رۇكەيبۇن دېگەن ئەنە بۇ تەسخىر. كېلىدۇ سىلىگە، ئۇزاق قالماي سىلىگە كېلىپ قالىدۇ بىر رۇكەيب. يەنى نېمە؟ كارۋانچۇق. كىچىك كارۋان دەيدۇ، ئۇششاق-ئۇششاق كارۋانلار كېلىدۇكى، ئۇلار نېمىلەر ئۇلار؟ مۇبەغغەز ياكى مۇبغەز. ئەبغەزە يۇبغىزۇ ئىبغازەن. ئۇ چاغنىڭ ئۆزىدە مۇبغەز بولسا ئىسىم مەپئۇل. ياكى پەئەلە يۇپەئىلۇ بابىدىن قىلساق، مۇبەغغەزۇن. بەغەزە يۇبەغىزۇ تەبغىز، مۇبەغغىزۇن، مۇبەغغەزۇن. يەنى ئۇزاق قالماي سىلىگە دەيدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام. ئۇششاق-ئۇششاق كارۋانچۇقلار كېلىدۇ. كى ئۇلار نېمە قىلىنغان؟ دۈشمەن كۆرۈلگەن. بۇ يەردە ئەمدى ئەسلىدە ئىسلامىي دۆلەتنىڭكى مانا ئەسلى قائىدە بويىچە، مانا قۇرئانى كەرىم ئايەتكە ئاساسەن، زاكاتنى يىغىدىغان ئايرىم بىر ئورۇن بولىدۇ. مانا ھازىرقى دەۋردىكىدەك مۇشۇنداق، مانا مالىيە قىسمىدەك، مەسىلەن، باج ئىدارىسى دەيمىزغۇ ئەمدى. باج ئىدارىسىدەك ئەسلى شۇنداق بىر ئىدارە بولىدۇ. ۋەل ئامىلىنە ئەلەيھا دېگەن شۇ. ئانداق بولغاندىن كېيىن بۇ باج ئالىمىز، مەسىلەن، زاكات يىغىمىز دەپ ئاشۇنداق كەلسە، بۇ زاكات يىغدى دېگەن گەپ ئەمدى. بۇ ئادەمنىڭكى ئەسلى ئىنسانلىق تەبىئىتى بويىچە بۇ ئىنسانلارنى ئۇ مەن مۆمىن، مۇسۇلمان دېگەن ئادەم ئۆزى ياخشى كۆرمەيدۇ، ھەر قانداق ئادەم. قولىدىكى پۇل، جاپا تارتىپ تاپقان پۇلنىڭ ئۆزىنى ئۇ چاغدا ئۆزى ماڭا بەر، بىزگە بەر دېۋەرسە، ھەر قانداق ئادەم نېمە قىلمايدۇ، ئۇنى ياخشى كۆرمەيدۇ. بۇ تەبىئىي، ئىمانىي نۇقسان ئەمەس. ئەمما ئۇ ئادەمنىڭكى ۋۇجۇدىدا رەسمىي ئىمان، رەسمىي ئېتىقاد بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە مۇشۇنداق زاكاتنى يىغىدىغان ئادەم كېپتۇ دەپ ئاشۇنداق ئۇققان بولسا، ئاپتوماتىك ھالەتتە ئىماننىڭكى مۇقتىزاسى بويىچە ئۇ راھەت بېرىدۇ. ئەمما پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ يەردە مۇبغەز دېگىنى، يەنى ئۇ دۈشمەن كۆرۈلىدۇ دېگىنى، ھەممە ئادەم ئۇنى ئەسكى كۆرىدۇ. چۈنكى ئۇ پۇل دېگەن ئادەتتىكى تاپىدىغان نەرسە ئەمەس. شۇنداق جاپادا، شۇنداق ھەرىكەتتە، شۇنداق تاپىدىغان نەرسە. بۇ بىر ئۇچى قەلبتە بولسا، يەنە بىر ئۇچى قولدا بولىدۇ. ئانداق بولغاندىن كېيىن بۇ نەرسىنىڭكى ئۆزىنى ماڭا بېرىڭ دېسە، ئىنسان تەبىئىتىگە ئاساسەن بۇ نېمە قىلىدۇ؟ سەتچۇك كۆرۈلىدۇ. سەتچۇك كۆرۈلىدۇ. ئانداق بولغاندىن كېيىن مانا ئۇزاق قالماي سىلىگە مۇشۇنداق ھەر خىل كارۋانچۇقلار. ئەمدى يەنە بىر ھېكمەت، بۇ يەردە پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى رۇكەيبۇن دېيىشنىڭكى ئۆزى، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى زامانىدا زادى ھاكىمىيەت، يەنى دۆلەت بىر. ئۇ چاغنىڭ ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزى شۇ. مانا ئۆزىنىڭكى ۋەزىرلىرى بار، ھەممىسى بار. ئۇ چاغدا كارۋان كەلسىمۇ يوغان كارۋان. ئەمما كەلگۈسىدە مۇشۇ زاكاتنى يىغىدىغان ئۇششۇق-ئۇششاق كارۋانچۇقلار پەيدا بولۇپ كېتىدىغان گەپ. يەنى ئىسلام ھاكىمىيەت يوق ياكى دېمەكچى، بۇ بەلكىم غەيب، بىر خەۋەر بولۇشى مۇمكىن. يەنى ھازىرقى دەۋرگە قاراپ باقىلى. ھازىرقى دەۋرنىڭكى ئۆزىدە مانا بۇ زاكاتنى يىغىمىز دەپ ھەر كەسىپتىكى ئىنسانلار نېمە قىلىۋاتىدۇ؟ بۇنىڭغا ھەرىكەت قىلىۋاتىدۇ. ھەرىكەت قىلىپ، چۈنكى بۇنى ئەسلى بىر قوللۇق ئىسلام ھاكىمىيەت نېمە قىلىش كېرەكتى؟ يىغىش كېرەكتى. بۇ قىلماي يوقاپ كەتكەندىكى ئىسلام ھاكىمىيەت، ئانداق بولغاندىكى بۇ نەدە قېلىپ قالدى؟ ئىسلامىي جەمئىيەتنىڭكى ئۆزى ياكى چوڭ، مۇشۇنداق ئىش قىلىمىز دەپ، مانا مۇشۇنداق قىلغان ئادەملەرنىڭكى ئۆزى تەرەپ تەرەپتىن مۇشۇنداق قىلغان گەپ، بۇنى ئاندىن كېيىن بۇ ھەقىقىي مۆمىن مۇسۇلمانلار بولغان ئادەملەر ئاندىن كېيىن بۇ كېلىۋەردى يا بۇ كېلىۋەردى دەپ ئۇنى نېمە قىلىدۇ؟ دۈشمەن كۆرىدۇ. ياكى بولمايدۇ، ئىنسانلىق تەبىئىتى دۈشمەن كۆرۈپ قالغان گەپ. مانا ھازىرقى دەۋردىكىدەك. ھازىرقى دەۋردىكى نېمە؟ زاكات دەپمۇ گەپنى قىلغىلى بولمايدۇ. زاكات دەپ قىلسا نېمىشقا بېرىمەن دەپ، ئاشۇ ئالىيىپ، ئاشۇ قىلىپ بولىدىغان بىر ئىشلار بار ئەمدى بەزى بىر ئىنسانلارنىڭ. دەيدۇ ئەمدى. مۇشۇنداقچۇ كېلىدۇ. ئانداق بولغاندىكىن دەيدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام، فَإِذَا جَاءُوكُمْ فَرَحِّبُوا بِهِمْ. قاچانكى ئۇلار سىلىگە كەلسە، ئۇ چاغنىڭ ئۆزىدە قانداق قىلىڭلار؟ رەھھىبۇ، يۇرەھھىبۇ تەرھىب. ئۇ چاغنىڭ ئۆزىدە سىلەر نېمە قىلىڭلار؟ ئۇلارنى سىلىچۇ خوش قارشىلاڭلار. ۋوي، خوش كېپىلەر، مەرھەبەن بىكۇم، ئەھلەن ۋە سەھلەن دەپ، ناھايىتى خۇشاللىق بىلەن، ئاش تەبىئىتىڭ ئۇنى ياقتۇرمىسىمۇ، ئىمانىي نۇقتىئىنەزەردىن سىلەر ئۇنى ئىمان تەرىپىدىن نېمە قىلىپ، ئۇنى ئوبدان خۇشاللىۋېلىڭلار. ئۇ چاغدا قاپىقىنى تۈرۈپ، ئۇ چاغدا نېمە دەيسىز دەپ ھۆركىرەپ، ئۇنداق، يەنى مۇنداق پارت-پۇرت ئۇنداق قىچۇق قىلماڭلار دەيدۇ. وَخَلُّوا بَيْنَهُمْ وَبَيْنَ مَا يَبْتَغُونَ. قويۇۋېتىڭلار سىلەر ئۇلار بىلەن، ئۇلار تەلەپ قىلغان نەرسىنىڭ ئوتتۇرىسىنى نېمە قىلىۋېتىڭلار؟ قويۇڭ، ئۆزى ئىختىيار قويۇۋېتىڭلار. پۈتۈن ماللىرىڭ ھەممىنى كۆرسىتىپ، مېنىڭ مۇشۇ. ئانداق بولغاندىكىن ئۆزۈڭلار ھېسابلاپ بۇنى. مېنىڭ بىر يىل بولدى. مېنىڭ ئالتۇن، كۈمۈش پۇلۇم ماۋۇ. قوي ماۋۇ، مانا تۆگە ماۋۇ، كالا ماۋۇ، ئانداق ئۇنى ئۆزۈڭلار ھېسابلاڭلار دەپ، ئۇنىچۇ ئۆز ئىقتىدارىغا قويۇۋېتىڭلار. ئۇنى ئارىلىشىپ، ۋاي نېمە مۇنداق دېمەڭلار. ئەگەر ئۇلار ئادىل قىلسا، مانا مۇشۇ زاكاتنى يىغىش جەريانىدا قۇرئان ھەدىسىگە بەكىتىپ بەرگەن ئۆلچەم بويىچە رەسمىي ئاشۇنداق ئادىل قىلىپ ئاشۇنداق قىلغان بولسا، ئۇ چاغدا ئۆزىگە مەنپەئەت بولىدۇ. ئۆزىگە مەنپەئەت بولىدۇ. چۈنكى ئاشۇنداق توغرا قىلغان ئادەمنىڭكى ئىشىنىڭكى ئۆزى تۆۋەنكى ھەدىستە غازىغا ئوخشايدۇ دەپ بار. ئۇ ئەگەر زۇلۇم قىلىپ قالسا، ئۇلار زۇلۇم قىپتۇ. يەنى زۇلۇم قىپتۇ دېگەن، مەسىلەن، يا ئازراق ئالىدىغان ياكى 10 كوي ئالىدىغان يەرنىڭ ئۆزىدە 11 كوي ئېپتۇ. يا 10.5 كوي ئېپتۇ. ياكى 10 كوي، مەسىلەن، 1 سېنت يۇقىرىچۇ ئېپتۇ. مانا زۇلۇم قىلغان بولدى، ئۇ چاغدا ھەقسىز ئالغان بولدى. مانا مۇشۇنداق ھەقسىز ئېلىۋالغان بولسا، ھېسابلاپ يۈرۈپ ئۆزى ياكى شەخسىي مەنپەئەتى دەپ، ئۇ چاغ ئۆزىدە بۇ ئۇلارنىڭكى زەرىرىگە بولىدۇ. يەنى ئۇلارنىڭ نېمىسىگە؟ گۇناھ بولىدۇ. زەرىرىچۇ بولىدۇ. ئانداق بولغاندىن كېيىن، ئۇ چاغدا ئۆزىنىڭ ئىختىيارىغا قويۇۋېتىڭلار. ھوي دەپ ئۇنداق قىلماي. ۋە ئەرزەۋھۇم. ياكى ۋە ئەرزۇھۇم. ئەرزا يۇرزى ئىرزائەن. بۇ ئەپئەلە يۇپئىلۇ بابىدىن رەزىيە يەرزا. سۇلاسى مۇجەررەت. بۇ نېمە؟ سۇلاسى مەزىد. ئانداق بولغاندىن كېيىن ئەرزا يۇرزى ئىرزائەن ئەرزى. ئەرزى، ئەرزىيا، ئەرزۇ. ئانداق بولغاندىن كېيىن رازى قىلىڭلار سىلەر، بۇلارنى نېمە قىلىڭلار؟ رازى قىلىڭلار. ئەمدى رەزىيە دەپ كەلسە، رازى بولدى، ئۇنىڭكى مۇتەئەددىسى رازى قىلدى. ئانداق بولغاندىن كېيىن بۇنى نېمە قىلىڭلار؟ رازى قىلىڭلار. نېمىسى ماقۇل دەپ كۆڭلىدىكىدەكچە قىلىپ بېرىڭلار. نېمە ئۈچۈن؟ چۈنكى سىلىنىڭكى زاكاتىڭنىڭكى تامامى، سىلىنىڭكى زاكاتىڭ كامىل، مۇكەممەل، تولۇق مانا بولۇشنىڭكى ئۆزى ئۇلارنى نېمە قىلىشتۇر؟ رازى قىلىشتۇر. مانا ئۇلارنى رازى قىلىش. ئۇ چاغنىڭ ئۆزىدە ئاندىن كېيىن زاكاتى تولۇقچۇ ئادا قىلغان بولىسىلەر. بولمىسا ئۇنى رازى قىلماي، ئۇنى ھۆرت-پۆرت قىلىپ، ئۇ چاغنى نېمە دەيسىز دەپ ئانداق ئۇرۇشۇپ، تالىشىپ ئۇنداق قىلساڭلار، زاكاتنى ئۇ چاغنىڭ ئۆزى تولۇق ئادا قىلغانچۇ بولمايدۇ. ئەمما سىلەر ئەمدى مانچىلىك پۇل بولسا، مانچىلىكنى ئالدى، ئۇ بىر ئادا قىلىش. ئۇ بىر زاكات ئادا قىلىش بولىدۇ. ئەمما زاكاتنى يىغىدىغان ئادەمگە نىسبەتەن ئۇ كەلگەن ئادەملەرگە ئىتائەت قىلىش، ئۇنىڭغا ئىتائەت قىلىشنىڭكى ئۆزى، يەنى دۆلەتكە ئىتائەت قىلىش. يەنى ئىسلامىي دۆلەتنىڭكى نېمىسىگە، ئەمىر، پادىشاھسىغا، ئىسلامىي دۆلەتنىڭ بېشىغا نېمە قىلىش؟ نېمە قىلىش؟ ئىتائەت قىلىش. ئىسلامىي دۆلەتكە ئىتائەت قىلىش دېگەن قۇرئان ھەدىسكە ئىتائەت قىلىش، قۇرئان ھەدىسكە ئىتائەت قىلىشقا ئاللا، ئاللانىڭ رەسۇلىغا ئىتائەت قىلىش دېگەن گەپ. ئانداق بولغاندىن كېيىن ئۇ چاغنىڭ ئۆزىدە مېنى بەردىم دەپ، شۇ چاغنىڭ ئۆزىدە مەسىلەن، 100 كوي كەلسە، 100 كوينى ئالا دەپ مۇنداق قىلىۋېتىش، ئۇ بىر ئادا. ئەمما ئۇنى كامىل، مۇكەممەل، تولۇق بولۇش ئۈچۈن مانا نېمە قىلىش؟ ئانىچۇ رازى قىلىش. مانا ئاشۇنىچۇ رازى قىلساق، ئاندىن كېيىن، ھە، ئا ئادەمنىڭ قەلبىدە رەسمەن ئىمان، مانا ئاللا، ئاللانىڭ رەسۇلى نېمە دېگەن بولسا، شۇنىڭغا ماقۇل دەيدىغان، مانا رازى بولىدىغان بىر خىل ھالەت بوپتۇ، دەپ، ئۇنىڭ رەسمىي ئانىغا مانا ياخشىلىق قىلىپ بەرگەندىن كېيىن، بۇنى ئۇلار تولۇق شەكىلدە ئادا قىلغان بولىدۇ. يەنى ئىككى تەرەپ بۇ. زاكاتنىڭ. ۋەليەدئۇ لەكۇم. يەنە ئۇنىڭدىن كېيىن يەنە قانداق بولىدۇ ئۇنىڭدىن كېيىن؟ زاكاتنى سىز تولۇق رازى بېرىپ، رازى قىلىپ بولدۇڭلار، رازى قىلىپ بولغان ئېپلا كېتىش ئۇنداق بولمايدۇ. قانداق قىلسۇن؟ پەيغەمبەر ئەلەيھىسسالام دەيدىكى، دۇئا قىلسۇن بۇ، زاكاتنى يىغىدىغان ئادەم سىلى ئۈچۈن بىر دۇئا قىلىپ قويسۇن. مانا زاكاتنى ئېلىپ سىلى ھەممىڭلار قىلىپ مۇشۇنداق قىلىپ بەردىڭ، ئاخىرىدا موككا دەپ كەتمەي، مانا نېمە دېسۇن؟ ئاللا ھەققاسىنى بەرىكەت بەرسۇن. ئاللا تېخىمۇ زىيادە قىلىپ بەرسۇن. تىجارەتنى تېخىمۇ ئوبدان قىلىپ بەرسۇن. ئاللا رازى بولسۇن، مەغپىرەت قىلسۇن، تىللىرى سالامەت قىلسۇن دېگەندەك، مانا ئۇلارنىڭ كۆڭلىنى خوش قىلغان مەنپەئەتلىك دۇئانى شۇ مۇشتاقچۇ قىلىپ قويسۇن دەيدۇ ئەمدى. مانا بۇ زاكاتنى ئالغاندىن كېيىن، ئۇنىڭدىن كېيىن ئۇ ئادەمگە دۇئا قىلىشنىڭ ئۆزى مانا ئالدىنقى دەرسىم ئۆتتى. ساللى ئالا پالانى ياكى ساللى ئالا پۇكۇنى دەپ، بۇ دۇئا قىلىشنىڭكى ئۆزى نېمە ئۇ؟ سۈننەت. زاكاتنى بېرىپ دەپ موككا دەپ نېمە قىلماي، ئۇ يەر دۇئا قىلىپ ئۇ ھەققىدە ئۇ ئادەمنىڭ مۇشتاق قىلىشىمىز شۇ كېرەك. مانا مۇشۇ دەۋاتىدۇ ئەمدى بۇ. مانا بۇ ھەدىسنى ئىمام ئەبۇ داۋۇد نېمە قىلدى؟ رىۋايەتچۇ قىلدى دەيدۇ ئەمدى. ئۇنداق بولغاندىن كېيىن بۇ ھەدىسكە ئاساسەن زاكاتنى ئالىمەن، زاكات يىغىمىز دەپ كەلگەنلەر بولغان بولسا، سەن ئۇلار ئۇلۇغ تولۇق بىر شەكىلدە ماقۇل دەپ ئاشتاقچۇ قىلىش كېرەك. ئەمدى ئەسلى زاكات يىغىپ كېلىمىز دەرسى دېگەن گەپنىڭ ئۆزىدە ئىسلام ھاكىمىيىتى بولغان بولسا، ئۇ زاكات بەرگۈچى ئادەم پۇلىنىڭ ھەممىنى ھېسابلايدىغان گەپ. ئۇ ھازىرقىدەك ئۇ مېنى دەپلا بېرىدىغان ئىش يوق. ئەسلى ئۇ ئىسلام ھاكىمىيەت بولمىغاندىن كېيىن ھەممە ئادەم ئۆزىنىڭ ئىمانىغا ئاساسەن، شۇ ئۆزىنىڭ ئىختىيارى ئىمانغا ئاساسەن بېرىۋاتىدۇ. ئۇ قانچىلىك پۇلىڭىز بار، قانچىلىك پۇلدىن بەردىڭىز، ئۇنى ئۇقمايدۇ ئەمدى ھېچكىم. ئەسلى ئىسلام ھاكىمىيىتى بولغان بولسا، ئىسلام ھاكىمىيەتنىڭكى ئۆزىدە ھازىرقى دۆلەتنىڭكى ئىشلىتىۋاتقان مۇشۇ باج سىستېمىسى ئوخشاش ئاشتاق قىلغان گەپ. ھەممە ئادەمنىڭ مېلى، تىجارەت قىلغان پۇل مانچە پۇل. ھە، ئۇ ئادەمنىڭ دېھقانچىلىق قىلغان يېرى مانچە. ئاشۇ ھەممىنى ھېسابلايدۇ، مانا ئاز ئادەتتە. مانا ئاشۇ دېھقانچىلىقلارنىڭكى ئۆزىدە دېھقانچىلىق قىلىشنىڭكى ئاشۇ ئۇرۇشنىڭكى ئالدى كەينىلىرىدە بىر قاتار بېرىپ ھېسابلىۋاتىدىغان گەپ. ئۇنىڭدىن كېيىن ئاشۇ رەسمىي ئۇرۇپ، رەسمىي سالغان ۋاقىتنىڭ ئۆزىدە ئۇ چاغدا يەنە بىر قاتار كېلىدۇ. كېلىپ ئۇ چاغدا ھېسابلاپ، ھە، بۇرۇن مانچىلىق تەخمىن قىلغانتۇق، ھە، مانچىلىك چىقىپتۇ. ياكى مانچە تەخمىن قىلىپ يوقاپ كېتىپتۇ. يەنە بۇ يەردە ھېلىقى ئېگىز-پەس بولمىسۇن دەپ، بۇ بار كىتابتا ئاشتاق قىلىدىغان گەپ. ناھايىتى ئىنچىكىلىكلەر قىلىدۇ. ئەسلى شۇنداقتى، ئەمدى ئىسلام ھاكىمىيىتىنى بىز ھازىر كۆرۈپ باقمىغاندىكىن، ئەمما بۇ ئۇنىڭكى ئۆزى كىتابلاردا بار. ئەسلى بۇرۇن ئىسلام ھاكىمىيەت بارغان بۇ ۋاقىتنىڭ ئۆزىدە، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى دەۋرىنىڭ ئۆزىدە، ئۇنىڭدىكى خۇلىپا راشىد ۋە ئۇنىڭدىكى دەۋرنىڭ ئۆزىدە ئاشتاق قىلاتتى. كىمنىڭ قانچىلىك پۇلى بار، قانچىلىك نېمىسى بار، ھەممىنى ھېسابلاپ، ھەر يىلى نېمىگە، دەپتەرگە يېزىپ، ئاندىن كېيىن پالانىڭ مانچىلىك پۇلى باركەن، ھە، بىر يىل بوپتۇ. ئۇنىڭدىن كېيىن ھېسابلاپ، ئۇنىڭدىن كېيىن ئاندىن كېيىن پايدا قانچىلىك ئالدىڭىز؟ ئەمىسە پايدىنى قوشۇپ، ئەمىسە مانچىلىك مانا بېرىڭ، دەپ، ئاشتاق نېمە قىلىدىغان گەپ، ئۇنى ئالىدىغان گەپ. جەرىر ئىبن ئابدۇللا رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى، دېدى ئۇ جەرىر. كەلدى بىر نەچچە ئادەم، يەنى ئەرابىيلاردىن بولغان بىر نەچچە ئادەملەر مېنى كەلدى، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ قېشىغا كېلىپ دېدىكى، جەزمەن بىر نەچچە ئادەملەر سەدىقە يىغىدىغاندىن بولغان بىر نەچچە ئادەملەر كېلىدۇ، ئۇلار بىزگە كېلىپ، ئۇنىڭدىن كېيىن بىزگە نېمە قىلىدۇ؟ زۇلۇم قىلىدۇ، دېدى. ئەمدى ياتۇننا دېدۇق. ياتۇننا. ئەسلىدە ياتۇنەنا. مانا ئەتا ياتى، ياتۇنە. ياتۇنە بولغاندىن كېيىن نۇن دېگەن مۇزارىنىڭكى جەمئىي نۇنى. ئۇنىڭدىن كېيىن نۇن نېمە؟ مۇتەكەللىم مەئەل غەيرىنىڭ نۇنى. ئىككى نۇن بىر يەرگە كەلدى، شۇڭا ئۇ يەردە نېمە قىلىمىز؟ ئۇنى ئىدغام قىلىمىز. ياتۇننا دەپ. ئۇ فەيەزلىمۇننا دەپ ئوقۇيمىز. ئۇمۇچۇ شۇ قاتارىدا. شۇ مۇشۇنداق نېمىنى ئوقۇشچۇ كېرەك. ئەگەر ياتۇنا دەپ كېلىپ قالسا، نېمە ئۈچۈن ئۇ چاغنىڭ ئۆزىدە مۇزارىنىڭكى بۇ نۇنى نېمە ئۈچۈن كېتىدۇ؟ نېمە ئۈچۈن مۇزارىنىڭ نۇنى يوقاپ كېتىدۇ؟ مۇزارىنىڭكى نۇنىنىڭكى يوقىغانلىقىنىڭ ئۆزى ئىككى خىل سەۋەب بار. بىرسى يا جەزم ئامىلى يۇقىرىدا بولۇشى كېرەك. شۇ سەۋەبتىن نۇن نېمە كېتىدۇ؟ كېتىپ قالىدۇ. مەسىلەن، نېمە دەپ؟ لەم يەتۇ، ئەنە، لەم يەتۇ دەپ كېلىدۇ. يەنە بىر ئامىل نېمە؟ ئۇنىڭكى بېشىدا نەسب ئوقۇلىدىغان ئامىل. نەسب ئوقۇلىدىغان ئامىل بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە نۇن نېمە كېتىدۇ؟ چۈشۈپ كېتىدۇ. بۇ يەردە ئەمدى مۇزارىنىڭ رەپئىيلىك ھالەتتە بولغان بولغاندىكىن، نېمە بولىدۇ؟ ئۇ چاغ نۇن سابىت بولىدۇ. شۇڭا ئۇ نۇننى ئۇ يەردە بار دەپ، ئاندىن كېيىن نۇننى نۇننىڭ ئىچىگە ئىدغام قىلدۇق دەپ، ئاندىن كېيىن ياتۇنناچۇ دەيمىز. مانا بۇلار كېلىپ بىزلەرگە نېمە قىلىدۇ؟ زۇلۇم قىلىدۇ. يەنى زۇلۇم قىلدى دېگەنلىكتىن ئۇ ساھابىنىڭ ئۆزى زۇلۇم قىلمايدۇ. يەنى بۇنىڭ چۈشەنچە بويىچە، يەنى ئۆزىنىڭ دېگىنى بويىچە مۇنداق ھېسابلاپ، ئاندىن كېيىن مېنىڭكى بەش كوي كېلىپ قالىدۇ دەپ، ئۇلار قارىغانچە بەش يېرىم كوي ياكى ئالتە كوي ھېسابلاپ، ئاندىن كېيىن مۇشتاقچۇ قىلىۋالىدۇ دېگەن گەپ ئەمدى. بۇ يەردە رەسمىي ئۇ ھېلىقى خاتا نېمىدە ئەمەس، مانىڭ چۈشەنچىسىدە. دېگەندىكى پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، ئەرزۇ مۇسەددىقىكۇم. سىلىگە سەدىقە يىغىدىغان ئادەملەر كېلىپ قالسا، سىلىنىڭ سەدىقە يىغىدىغان ئادەمنى رازى قىلىڭلار. ۋاي، زۇلۇم قىلدى ماڭا دەپ ھۆركىرەپ، جارقىراپ، ئۇ چاغدا قارشى چىقىپ، بۇنداق ئۇرۇش تالاشچۇ قىلماڭلار، دېدى. دېگەندىكى بۇ ساھابىلەر دېدىكى، يا رەسۇلاللا، ۋە ئىن زەلەمۇنا. ۋە ئەگەر ئۇلار بىزگە زۇلۇم قىلسىمۇ، مۇشتاق رازى قىلىمىزمۇ بۇلىنى؟ دېدى. ئەمدى بۇ يەردە زەلەمۇنا دېدۇق. چۈنكى مازىنىڭكى ئۆزى نۇنچۇ يوق. مانا، نۇنچۇ يوق، ئۇنى سەرپ قائىدىسىنى بىلىمىز يەنى. شۇڭا زەلەمۇنا دەيمىز. زەلەمۇننا دېمەيمىز. بىزگە مۇشۇنداق زۇلۇم قىلسىمۇ، مانا ئاشۇنداق ئىككى كوي كالغان ئۈچ كوي ئېلىۋالسا، تۆت كوي كالغان بەش كوي ئېلىۋالسا، مانا شۇ چاغنىڭ ئۆزىدىمۇ بىز ماقۇل دەپ ئەمدى ئۇنى رازى قىلىمىزمۇ دېگەن ۋاقتىمىزدا پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، ئەرزۇ مۇسەددىقىكۇم ۋە ئىن زۇلىمتۇم. سىلەر، سىلىنىڭكى سەدىقىنى يىغىدىغان، زاكاتنى يىغىدىغان ئادەمنى رازى قىلىڭلار، سىلەر ئەگەر زۇلۇم قىلساڭلار. سىلىچە، يەنى سىلىچە نېمە قىلدىڭلار ئۇنى؟ زۇلۇم قىلدى، يەنى جىق ئاۋالدى، ياكى نورمال مانچىلىك قوي كېلىتتى، ياكى نورمال، ياكى مانچىلىك بىر قوي كېلىتتى، ياكى بەش قوي كېلىتتى، ياكى بىر نېمە كېلىتتى، مەسىلەن، 4، 3 ياش، 4 ياشلىق كالا كېلىتتى. ھازىر 6 ياشلىقنى ئېلىۋالدى. ياكى 2 ياش قوي كېلىتتى. ماچىدىن ئەۋالدى دەيدىغان مۇنداق بىر چۈشەنچە بولۇپ قالىدۇ بۇ چاغنىڭ ئۆزىدە. چۈنكى ئۇ، بۇ مال بولغاندىن كېيىن ناھايىتى ئىنچىكىلىك بىلەن تۇرۇۋالىدۇ ئەمدى. تۇرغاندىن كېيىن بۇنىڭكى ئاشۇ چۈشەنچە بويىچە زۇلۇم قىلغان بولۇپ قالىدۇ. ئەمما ئۇلار زاكات يىغىپ، زاكاتنى ھېسابلايدىغان، ئاشۇ قانداق ھېسابلايدىغان، قانداق قىلغان بۇ ئادەم ھەممىسى ھېساباتچى ئادەملەر. بۇنى ھەممىنى شۇ بىلىدۇ. بىلگەندىن كېيىن ئەمدى بۇلار شۇ بىلگەن قائىدىگە ئاساسەن قىلىدۇ. ئەمما ما ھېلىقى ئادەمنىڭ ئۆزى ئۆزىنىڭ چۈشەنچە بويىچە مانداق توغرا بولاتتى، ئەمما جىق ئەۋالدى دەيدۇ. ئەمما بۇ كىچىككىنە بىر نەرسە بولۇپ قېلىشى مۇمكىن. شۇنىڭ بىلەن بۇ ئوتتۇرىدا مۇشۇنداق گەپ چىقىدۇ. چىققاندىن كېيىن شۇنىڭ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە دەيدۇ؟ ياق، ھەممەڭلار ئۇنىڭغا دېمەستىن نېمە دېدى؟ زۇلۇم قىلساڭ ماقۇل دەڭلار. ئەگەر ئۇنداق قىلمىسا قانداق بولىدۇ؟ ئۇنداق قىلمىسا قانداق بولىدۇ؟ ئۇنداق قىلمىغان ۋاقىتتا ئۇرۇش تالاش چىقىدۇ. ئۇرۇش تالاش چىققاندىن كېيىن ئۇ چاغنىڭ ئۆزىدە، ھە، بۇ ئادەمنىڭكى ئۆزى مېنى ھاكىمىيەتكە قارشى چىقتى دەپ، ئاندىن كېيىن ئاپىرىپ سوتقا بېرىپ، ئۇنىڭدىن كېيىن جازالاپ، ئاندىن كېيىن خاتا ئەھۋال چىقىدۇ. خاتا ئەھۋال چىققاندىن كېيىن ئۇ چاغنىڭ ئۆزىدە توغرىچۇ بولمايدۇ. يەنە بىرسىگە ئاندىن كېيىن، ئەگەر ئۇنىڭغا ياق دەپ تۇرۇۋاتساڭلار، ئۇ چاغدا ئىمانىي نۇقتىسىدىن ئېيتقان ۋاقىتنىڭ ئۆزىدە ئىمانغا تەسىرچۇ بار. بەشىر ئىبنى خۇساسىيەتە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، بەشىر ئىبنى خۇساسىيەتە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى. دېدى ئۇ بەشىر. دېدۇق بىز، جەزمەن مانا سەدىقە ئەھلى. يەنى سەدىقە يىغىدىغان، زاكات يىغىدىغان مۇشۇ كىشىلەر بىزگە تاجاۋۇز قىلىدۇ بىزگە. ئايا سۇقىمىزمۇ بىز؟ بىزنىڭكى ماللىرىمىزنىڭكى ئىچىدىن بىر نېمەسىنىڭكى مىقدارىنىڭكى مانا تاجاۋۇز قىلدى ئۇلار. مانا ئۇلار تاجاۋۇز قىلغان نەرسىنىڭكى شۇنچىلىك بىر نەرسە بىز مېلىمىزنى سۇقۇۋالساق بولامدۇ، يا رەسۇلاللا؟ دېدى. دېگەندىكى پەيغەمبەر، ياق، سۇقساڭلا بولمايدۇ. دېدى، دېدى. يەنى بۇ ئادەمنىڭكى دېيىشىچە، بۇ زاكات يىغىدىغان ئادەملەر كېلىپ، مەسىلەن، شۇ زاكاتنىڭكى ئۆزىنى ئالىدىغان ۋاقىتنىڭكى ئۆزىدە قانداق قىلىدىكەن؟ يا شۇ زاكات يىغىدىغاننىڭ ئىچىدىن بەزى ئادەملەر، مەسىلەن، 200 دىرھەم بولسا، 200 دىرھەمنىڭكى ئۆزىدىن، مەسىلەن، يەتكەن ۋاقىتنىڭ ئۆزىدە 5 دىرھەم بېرىدۇ. 5 دىرھەم بەرگەن ۋاقىتنىڭ ئۆزىدە، مانا، ئۇ چاغنىڭ ئۆزىدە 240 دىرھەم بولسا، ئاندىن كېيىن ئۇ چاغ بىر ئۈلۈش كېلىدۇ، ئۇنىڭغا قارىتا 1 دىرھەم ئالىدىغان گەپ. ئالىدىغاندىن كېيىن ئۇ چاغنىڭ ئۆزىدە 40 دىرھەمگە نېمە قىلمايدۇ؟ يەتمەيدۇ. 40 دىرھەم يەتمىگەندىن كېيىن يا 25 دىرھەم ياكى 30 دىرھەم بوپچۇ بوپ قالىدۇ. يا 39 دىرھەم. ئۇنىڭدىن كېيىن بۇ ئادەم دەيدۇ، ياق، 40 يەتمىگەن بولسا، نېمە ئۈچۈن جىق بەرسە ئەۋۋال دەيدۇ. ئادەم دەيدۇ، ياق، ئانا ئازراق قالغاندىن كېيىن مانا زاكات چىقىدىغان ئادەم، ئۇ چاغدا ئېلىپ پۇل ئېلىشىمىز كېرەك دەيدۇ ئەمدى. مانا مۇشۇنى زۇلۇم دەپ چۈشىنىپ قالغان گەپ. دېگەندىن كېيىن، ئاندىن كېيىن بۇ ھېساباتنى قىلىدىغان ئادەم ئۆزى ناھايىتى ئۇستا. ھەممە ئىشقا، مانا ھېسابلاش نېمىسىگە ئانداق بولغاندىن كېيىن، ما ئادەمنىڭ ئۆزى ئالمايدىغۇ. پەقەت 5 دىرھەم ئالىدىغۇ. 40قا يەتمىگەندىن كېيىن، ئۇ چاغدا ئۇنى ئالمايدۇ دەپ چۈشىنىپ قالىدۇ. شۇڭا ئۇنى قاراپ باقسا، 39 بولسا ئېلىپ كەتكەندىن كېيىن، شۇنىڭ بىلەن بىزگە مېنىڭ ھەققىمنى ئەۋۋال يەتمىگەن تۇرسا دەيدىغان گەپ. مانا ئاشۇنداق بولسىمۇ، پەيغەمبەر نېمە دەيدۇ؟ سىلىچۇ ئۇلۇغنى نېمە قىلماڭلار. مېنىڭ سۇقساڭ بولمايدۇ. سۇقۇش نېمە ئۇ؟ خىيانەت. نېمە ئۇ خىيانەت؟ بۇ ئىبادەت. بۇ ئىبادەت بولغاندىن كېيىن ئاللانىڭكى ئىسلام دىنىنىڭ بۇيرۇغان نېمىسى بۇ؟ مانا ھۆكمى. ئانداق بولغاندىن كېيىن سىز بۇنى سۇقۇۋېلىپ، ئانى كۆرسىتىپ قىلساڭلار، ئۇ چاغنىڭ ئۆزىدە ما دىنغا خىيانەت قىلغان بولىسىلەر. بۇ توغرىچۇ ئەمەس، دېدى، دەيدۇ ئەمدى. ئەمدى مانا بۇ زاكاتنىڭكى ئۆزىنى، ئەگەر ئاشۇنداق زۇلۇم قىلىپ قالسىمۇ، مانا مۇشۇنداق بېرىڭ دېگەن يەرنىڭكى ئۆزىدە، ئۇ ئادەمنىڭكى ئۆزى زاكىتىنى بەرمىسە قانداق بولۇپ كېتە؟ مانا ئالدىنقى ھەدىسلەرمۇ تۈگىدى، ئۆتتى دەپ ئۆتتى ئەمدى. يەنە رافىئىل خەدىج رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، دېدى ئۇ رافىئ. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم. العامل على الصدقة بالحق كالغازي في سبيل الله حتى يرجع إلى بيته. مانا سەدىقىنى يىغىشقا مەسئۇل بولغان، سەدىقىگە مانا ئىشلىگەن ئادەم، سەدىقىنى يىغىشقا ئىشلىگەن ئادەم ھەق بىلەن. يەنى سەدىقىنى يىغىشتا ئۇ ئادەم ھەق بىلەن نېمە قىپتۇ؟ يىغىپتۇ. يەنى ھېچقانداق ناھەقچۇ قىلماپتۇ. ئاش ئۆلچەم بويىچە قانداق بولغان بولسا، ئەينەن ئاشتاقچۇ قىپتۇ. قان بولسا، مانا بۇنداق ئادەم ئاللانىڭكى يولىدا غازات قىلغان ئادەم ئوخشايدۇ دەيدۇ. ئاللا يولىدا جىھاد قىلغان ئادەم ئوخشايدۇ دەيدۇ. نېمە ئۈچۈن؟ چۈنكى ئاللا يولىدا جىھاد قىلغان ئادەم نېمە دېمەكچى؟ ئاللانىڭكى دىنىنى ئاشۇ يەرگە يەتكۈزىمەن، شۇ بويىچە ئەمەل قىلىمەن، ئادالەتنى توختىتىمەن دېمەكچى. غايە شۇ، مەقسەت شۇ، شۇ. ئانداق بولغاندىن كېيىن ما ئادەمنىڭكى قىلغان ئىشىمۇ، مانا بۇنى ئادىل قىلىمەن، ھەق قىلىمەن، توغرا قىلىمەن دېگەن ئىككىسى ما غايىدە نېمە قىلىپ قالدى ئەمدى؟ ئوخشاش بولۇپ قالدى. ئەمما ئۇ ئىككىسىدىكى ئۇسۇل ھەرىكىتى نېمە قىلمايدۇ؟ ئوخشىمايدۇ. بىرسى قورال ئالىدۇ، بىرسىچۇ، مەن مېڭىپ يۈرۈپ مۇشۇ جەمئىيەتنىڭ ئارىلىقىدا مەن شۇ ئىشنى قىلىمەن دەيدۇ. ئەمما ئىش ھەرىكىتى ئوخشىمىغان بىلەن، لېكىن غايىسى نېمە؟ ئۇ بىر يەرگە ئوخشاپ قالىدۇ. ئوخشاپ قالغان شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە دېدى بۇنى؟ مەن ئاللا يولىدا جىھاد قىلغان ئادەمگە، مۇجاھىدقا ئوخشايدۇ بۇنىڭكى ساۋاب بېرىش جەھەتتە. ھەتتاكى قايتقان ئۇ ئادەم ئۆزى ئۆيگىچىلىك. مانا ئۆيدىن چىقىپ، شۇ ئىشلارنى قىلىپ، مانا شۇ ئىشلارنى ئۆيگە قايتقان قەدەر، مانا ئاللانىڭ يولىدا جىھاد قىلغان مۇجاھىدقا ئوخشايدۇ. بۇ مۇجاھىد دەيدۇ ئەمدى. يەنى دېمەك، بۇ مۇجاھىد غازى بولۇشنىڭ ئۆزى ئىللاكى نېمە ئەمەسكەن؟ ئىللاكى قورال كۆتۈرۈپ ئۇنداق قىلىش ئەمەسكەن. شۇنىڭكى پەزىلىتىگە، شۇنىڭكى ساۋابىغا يەنە باشقا ئىشلار باركەن، شۇ ئىشلارنى قىلىش ئارقىلىق يەتكىلىچۇ بولىدىكەن. بۇ ھەدىس شۇ چىقىدۇ ئەمدى. ئۇنداق بولغاندىكىن، شۇڭا بەزى ئۆلىمالىرىمىزنىڭكى نېمىسى بار. يەنى مۇجاھىد بولۇپ، جىھاد قىلىپ ياشاش، ئەڭ ئۆلۈپ كېتىپ، شېھىت بولۇپ كېتىش ئەپزەلمۇ؟ ياكى بولمايدۇ؟ بۇ ئادەمنىڭكى مۇشۇنداق بۇزۇلۇپ كەتكەن دۇنيانىڭكى ئۆزىدە، مانا ئۆزىنىڭكى ئېتىقادى، ئىسلامىي ئەخلاقى، مانا توغرا مۇئامىلە بولسا ياشاپ، توغرا مۇئامىلە ياشاپ، شۇنى مانا دەپ، شۇنى يەتكۈزۈپ، مۇشۇنداق ئۆلۈپ كەتكەن ئادەم ياخشىمۇ دېسە، مۇشۇ، شۇ ئادەمنىڭكى ئاشۇ توغرا ئېتىقاد، توغرا ئەخلاق، توغرا، مانا ئىسلامىي ئەخلاق بويىچە، ئىسلامىي تۈزۈم بويىچە مانا ئۆتۈپ كەتكەنلىكنىڭكى ئۆزى ئەڭ كاتتا دەيدۇ. چۈنكى ما ئادەم بۇ يولدا ناھايىتى ئەزىيەتكە، ناھايىتى جاپاغا ئۇچرايدۇ دەيدۇ. ھېلى ئۇ، ھېلى بۇ. ھا، مۇجاھىدچۇ؟ مۇجاھىد قولىنى كۆتۈرىدۇ، قورالنى ئالىدۇ، كاپىر ئاكى دەيدۇ، شۇ بىلەن بارىدۇ، مەشىق قىلىدۇ. ئەمدى كىچىككىنە بىر تۇرمۇش ياكى جاپا بولسىمۇ، لېكىن ئۇلار ئۇ ئىشنىڭكى ئەسلى تەبىئىتى شۇنىڭغا ماس كېلىدۇ. ئۇلار ئېغىر كەلمەيدۇ. ئۇنداق بولغاندىكىن ئۇلار ئۇنداق ئىشنى كۆرمەيدۇ، ئاپىرىپ قورال ئاپتۇ، كاپىر كەلسە ئاتىدۇ. ھا، ئۇنىڭدىن كېيىن ئەگەر كەلمىسە ئۇ يەردە ئازراق ئارام ئالىدۇ. ئۇنىڭدىن كېيىن ئۆلۈپ كەتسە، ئوقتىن بىرسى تېگىدۇ، شېھىت بولىدۇ. بۇ ناھايىتى ئاسان دەيدۇ. ئەمما جاننى بېرىشتە يۇقىرى. شۇنداق بولسىمۇ، ما ئادەمنىڭكى نېمىسى يۇقىرى دەيدۇ؟ شۇ ئىسلامىي ئەخلاق، ئىسلامىي قىياپەت، ئىسلامىي چۈشەنچە، ئىسلامىي ئېتىقاد بويىچە، توغرا يول بويىچە مېنى ياشاشنىڭ ئۆزى ئەسلى ئىسلام دىن، مانا بۇنى مەقسەت قىلىدۇ. ئۆلۈش ئەمەس. ئەگەر ئۆلۈشنى ئاساس مەقسەت قىلغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئىنسان نېمە ئۈچۈن يارىتىلدى؟ ئىنسان يارىتىلمايتتى. بۇ يەردە ئۆلۈش ئەمەس، ئاساسەن ياشاش. نېمە بويىچە ياشاش؟ ئىسلام شەرىئىتى بويىچە، ئىسلام دىنى بويىچە، قۇرئان بويىچە، ھەدىس بويىچە ياشاش. بۇ بەك مۇھىم. شۇڭا ھازىر كۆرۈۋاتىمىز، ھەر ئېتىقادلىق مەن ئوبدان ئادەم دېگەننىڭ ئۆزىمۇ قانداق ھالەت بولۇپ كېتىپ بارىدۇ ھازىر؟ قانداق ھالەت بولۇپ كېتىپ بارىدۇ؟ مەن مۇجاھىد دەپ بىر يەرگە چىقىۋېلىپ، ئۇ يەردە مۇجاھىد قىلغان بىلەن، ما شەيتانلاشقان مانداق جەمئىيەتتە بۇ جەمئىيەتنى تۈزەيمەن، شۇ بويىچە ئۆزۈمنىڭ ئېتىقادىنى، مۇشۇ ئېتىقاد، مۇشۇ ئىسلامىي قىلىق، قىياپىتىمنى، ھەرىكىتىمنى مەن رەسمىي ماڭغۇزىمەن دېگەن ۋاقىت قانچىلىك، قانچىلىغان مېنى مۇشۇنداق قىيىن-قىستاق، مۇشۇنداق يەكلەش، ھاقارەتلەش، كەمسىتىش، شۇنداق ئېغىر ئىشقا دۇچ كېلىدۇ، ھەممىمىزگە مەلۇم. مانا بۇ. ئەمر ئىبن شۇئەيب رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى. بۇ كىشى ئۆزىنىڭ ئاتىسى، ئاتىسى بولسا ئۆزىنىڭ دادىسىدىن، دادىسى بولسا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن رىۋايەت قىلىدۇ. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم: لا جلب ولا جنب ولا تؤخذ صدقاتهم إلا في دورهم. دورهم. پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇنداق دېدى: يوق تارتىش ۋە يىراقلاپ كېتىشمۇچۇ يوق، يىراقلىتىۋېتىشچۇمۇ يوق دەپ، ئاندىن كېيىن ئېلىنمايدۇ بۇلارنىڭكى سەدىقىسىنى، ئۇلارنىڭكى ماللىرىنىڭكى سەدىقىسىنى پەقەت ئۇلارنىڭكى ئاشۇ تۇرۇۋاتقان ھويلىسىدا ئېلىنىدۇ، دېدى، دەيدۇ. ئەمدى جەلەب دېگەن نېمە؟ تارتىش. يوق، تارتىپ ئەكېلىش. يەنى زاكات يىغىدىغان ئادەم بىر يەردە تۇرۇۋېلىپ، بىچارە دېھقان، يا تىجارەتچى ياكى چارۋىچىنىڭ ئۆزىنى ماڭ، مېنىڭ ماياگە ئەكە. ماياگە ئەكىپ، ماياگە ھېسابلاپ، ھەممىنى ماياگە ھېسابلايمىز. مەكە ماياگە دەيدىغان ئىش يوق دەيدۇ. بۇنداق ئىش يوق. يەنە شۇنىڭدەك، ۋەلا جەنەبە. يەنە شۇنىڭدەك، ئۇ چاغنىڭكى ئۆزىدە، مانا مالنىڭكى ئىگىلىرى، مالنىڭكى ئىگىلىرى پۇل ياكى چارۋا مال، دېھقان، مۇنداق بىر ئادەم بولۇپ قالغان بولسا، بۇ مال، مانا، سەدىقە ئالىدىغان ئادەم كېلىدىكەن، ئۇنداق بولۇپ يىراقلىشىپ، ئۇ يەرگە ئاپىرىۋاتىدۇ بۇنى. ئۇ يەرگە بارسۇن دەپ ئۇنداق قىلىدىغان ئىشچۇ يوق. قانداق قىلىنىدۇ؟ ۋەلىكىن ئېلىنىدۇ ئۇلارنىڭكى سەدىقىلىرىنى شۇ ئاشۇ ئادەملەر تۇرۇۋاتقان جاينىڭ ئۆزىدە. مانا چارۋىچى نەدە تۇرغان بولسا، نەدە بېقىۋاتقان بولسا، شۇ يەرگە بېرىپ ھېسابلاپ، ئاشۇ سەدىقە ئالغان ئادەم مالنى ھېسابلاپچۇ ئالىدۇ. تىجارەت قىلىۋاتقان بولسا، تىجارەت ئاشۇ نەدە بولغان بولسا، مانا ئاشۇ دۇكاندىمۇ ياكى باشقا يەردىمۇ، يا نېمە بولسا، شۇ يەرگە بېرىپ، شۇ يەردىن ئالغان گەپ. ئۇنى ئاپىرىپ، ئەكەمسەن، نېمە بولغان مېلىڭ ئەكە، ما يەرگە مۇنداقچۇ دېمەيمىز. ئۇ ئادەمنىڭ ئۆزى ئۇ مالنى ئېلىپ قېچىپ ئۇ يەرگىچۇ قىلمايدۇ. مۇشۇنداقچۇ بولىدۇ، دېدى، دەيدۇ ئەمدى. بۇ نېمە، بۇ بىر ئادالەت، يەنى. مانا ھازىرقىمۇ ئىشلار شۇنداق بولۇۋاتىدۇ، يەنى بۇ نېمە بولسىمۇ. بۇ ئەمدى ئىسلامىي ھاكىمىيەتتە بولغان بولسا، ھاكىمىيەت تەرىپىدىن يۈرگۈزۈلىدىغان، مانا زاكاتنى يىغىدىغان ۋە زاكاتنى ئالىدىغان ۋە ئۇ بېرىدىغان ئادەملەرنىڭكى ئوتتۇرىسىدىكى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى تۈزۈمىنىچۇ دەۋاتىدۇ ئەمدى. ھازىر يوق، شەخسىي ئادەم قانداق قىلىدۇ ئەمدى؟ مانا ئىسلام ھاكىمىيىتى ئوقۇغان ۋاقتىمىزدا جەمئىيەت بولىدۇ. ئىسلامىي جەمئىيەت. ئىسلامىي جەمئىيەت بولغاندىن كېيىن شۇ ئىسلامىي جەمئىيەتتىكى ئادەملەر ئەگەر شۇ ئىشلىك ئەمەس، رەسمىي بىر مەن قىلاي دېسە، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇمۇچۇ مۇشتاقچۇ قىلىدۇ. بۇچۇ. ئەگەر ئۇ بولمىسا قانداق قىلىدۇ دېسە، مانا ئۆلىمالىرىمىز دەيدۇ، ئۇ ئىسلامىي جەمئىيەت يوق، مەسىلەن، بىزنىڭ رايونلىرىمىزدەك. ئۇ چاغنىڭ ئۆزىدە شۇ مەھەللىدىكى شۇ كىم دىنىي ئالىم، مەسچىتنىڭ ئىمامى بولسا، مانا شۇ ئادەم يىغسا، شۇ ئادەمگە بەرسۇن دەيدۇ. ئۇ ئادەم ئاندىن كېيىن ئاشۇ ئېھتىياجلىق ئادەمگە بەرسۇن. نېمىشقا؟ چۈنكى ئا ئادەمنىڭ بېرىشى بىلەن ئا خەقنىڭكى دىنغا بولغان مانا قىزغىنلىقى ئۇ چاغنىڭ ئۆزىدە ئاشىدۇ دەيدۇ. ھۆرمىتى ئاشىدۇ. چۈنكى پۇل يا ئەمدى ئۇ. ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى، دېدى ئۇ ئىبن ئۆمەر، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، بىر ئادەمكى پايدا ئالسا، ئۇ ئادەم بىر مالنى پايدا ئېپتۇ. ئۇ چاغنىڭ ئۆزىدە يوق زاكات، مانا شۇ پايدا ئالغان مالدا زاكات يوق. ھەتتاكى مەن ئۆرۈلۈپ كەلگەي ئۇ مالغا بىر يىل. بىر يىل ئۆرۈلمىگۈچىلىك مانا ئۇ مالغا زاكاتچۇ يوق دېدى، دەيدۇ. مانا بۇ ھەدىسنى ئىمام تۇرمۇزى رىۋايەت قىلدى. لېكىن زىكىر قىلدى بىر جامائەت، شۇنىڭكى جەزمەن، مانا بۇ جامائەت ۋەقىپ، يەنى مەۋقۇپ قىلىپ قويدى بۇ جامائەت بۇ ھەدىسنى ئىبن ئۆمەرگە. يەنى ئىبن ئۆمەرنىڭ سۆزى بۇ، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ سۆزى ئەمەس دېدى، دەيدۇ. يەنى دېمەك، مانا بۇ مەزھەپلەر ئوتتۇرىسىدا چوڭ بىر ئىككى كۆز قاراش بار بۇ پايدا ئېلىش مەسىلىسىدە. مەسىلەن، بىر ئادەمنىڭكى بۇ يىل، مەسىلەن، 10 مىڭ كوي پۇل قوشۇپتۇ زاكات، مەن تىجارەت قىلىمەن دەپ. قالدىن كېيىن كېلەر يىللىققا يەنە شۇ كۈننىڭ ئۆزىدە بۇ ئارىلىقتا بۇ ئادەم نېمە قىپتۇ؟ پايدا ئېپتۇ. مەسىلەن، 5 مىڭ كوي. 5 مىڭ كوي ئالغان بولسا، مانا بىزنىڭكى ھەنىپىي مەزھەپتە ئاشۇ پايدا ئالغان مالنىڭكى ئۆزى يىل توشمىسىمۇ، ئەسلى پۇلغا قوشۇپلا 15 مىڭ كوي قىلىپ نېمە قىلىدۇ؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە زاكىتىنى بېرىدۇ دەيمىز. ئەمما ئىمام شاپىي ۋە ئۇنىڭدىن باشقا قاتارلىق ئالىملارنىڭكى ئۆزىدە بۇ نېمە دەيدۇ؟ ياق، يىلنىڭ ئوتتۇرىسى بولسۇن يا بېشىدا يا ئاخىرىدا بولسۇن، قايسى ۋاقىتنىڭ ئۆزىدە ئەسلى پۇلدىن باشقا بىر پۇلنى يادا پايدا ئالغان بولسا، شۇ پۇلغا ئەسلى پۇل يىل، بىر يىل بولمىغان، بولمىسا زاكات بەرمىگەندەك، ئۇ پۇلغا نېمە قىلمايدۇ؟ زاكاتچۇ بەرمەيدۇ. قاچانكى شۇ پۇلنىڭ ئۆزىگىمۇ يەنە، مانا، مانچە ئايدا مانچە كۈنى مانچە كوي پايدا ئالدىم دەپ يېزىدىغان گەپ. يەنە بىر ئىككىنچى ئاينىڭ مانچە كۈنى يەنە 10 كوي پايدا ئالدىم. 11-كۈنى 5 كوي يا پايدا ئالدىم. 14-كۈنى مانچە كوي، 20-كۈنى 15 كوي دەپ ھەممىنى يېزىپ، ھەر بىر پۇلنىڭكى نېمىسى ئاشۇنداق، مەن ئۆلچەم يەتكەن ۋاقتىمىزدا نىسابقا، شۇنىڭ بىلەن بىر يىل توشىدۇ، توشقان ۋاقىتتا مۇشۇنداق زاكاتچۇ بېرىدۇ. ناھايىتى مۈشكۈل ئىش ئەمدى بۇ. بۇ قانداق مۈشكۈل ئىش، قانداق قىلىپ بولىدۇ بۇنى؟ شۇڭا ئۆلىمالىرىمىز، مانا بۇ، ما ھەدىسنىڭ ئۆزى، ما، چۈنكى ئىمام بەغۋى رەھمەتۇللا ئەلەيھ سەل شاپىي مەزھەپكە سەل مايىلراق بولغاندىكىن، بۇ ھەدىسنىڭكى ئۆزى مەۋقۇپ ھەدىس بولسۇن، مەۋقۇپ دېگەن شۇ ساھابىگە قارىتىلغان، ساھابىنىڭ سۆزى دېگەن گەپ. ئەمما پەيغەمبەر ئەلەيھىسسالام سۆزى ئەمەس. ئەمما پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ سۆزى بولسا، ھەر قانداق مانا مەزھەپنىڭكى ھەم ئىمام ئەزەمنىڭ كۆز قارىشى شۇ. ئۇ چاغنىڭ ئۆزى ماقۇل دەپ ئالىمىز. ئەمما ئىمام ئەزەمدىن باشقا نېمە، پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن باشقا ئادەمنىڭ سۆزى بولۇپ قالسا، ساھابە بولۇپ قالغان بولسا، كىمنىڭكى سۆزىنى تۇتۇشىمىز، ئۇ بىزنىڭ ئىشىمىز. چۈنكى ساھابىنىڭكى سۆزى بىلەن تۇتۇپ ماڭغان ۋاقتىمىزدا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ ھەدىسىدە، مېنىڭكى ئەسھابلىرىم نېمە دېگەن؟ يۇلدۇز دېگەن. ئانداق بولغاندىكىن قايسى يۇلدۇزغا نېمە قىلساڭلار، ئەگەشسەڭلار، شۇنىڭغا نېمە قىلغان بولىسىلەر؟ توغرىچۇ ئىشچۇ قىلغان بولىسىلەر دېگەن نېمە بار؟ مەن توغرا ھىدايەت تاپقان بولىسىلەر دېگەن گەپ بار. ئانداق بولغاندىكىن بۇ ئىبن مەسئۇدنىڭكى سۆزى ئىكەن، بىز ئىبن مەسئۇد ۋە ئۇنىڭدىن باشقا ساھابىنىڭ سۆزىنى نېمە قىلىمىز؟ تۇتىمىز. ئەلى رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلغان شۇنداق دەپ جەزمەن ئابباس رەزىياللاھۇ تائالا سورىدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن سەدىقىنى ئالدىراشتا. شۇنىڭكى ئالدىدىكى چۈشكەي ئۇل سەدىقە. يەنى سەدىقە بىر يىل بولۇپ چۈشۈشتىن بۇرۇن، سەدىقىنى، يەنى ۋاقتى بېرىشتىن بۇرۇن، سەدىقىنى مانا بۇرۇن بېرىۋاتسام بولامدۇ؟ مەسىلەن، ئۇ ئاينىڭكى، مەسىلەن، ئۆتكەن يىل، مانا مۇشۇ ئاينىڭكى، مەسىلەن، ئالدىمىزدىكى ئايدا كەلمەكچى ئىكەن، يا 4-5 ئاي بۇرۇن. ئاندىن كېيىن بۇ كېلىشتىن بۇرۇن ئۇ چاغنىڭكى ئۆزىدە بۇ ئېھتىياج بولۇپ كەپتۇ، جىددىي. جىددىي بولۇپ كەپتۇ، ئەمما بۇ نىسابنىڭكى ئاشۇ كۈنىگە بارىدىغانلىقى ئېنىق. ياكى بولمايدۇ، يا جىقراق بېرىدۇ. ئاندىن ئۇنى ھازىر جىددىي لازىم بولۇپ كەپتۇ. ئاندىن شۇنىڭكى بىر ئۈچتىن بىرى يا ئۈچتىن ئىككىسىنى بېرىپ قويسام، شۇ ھېسابلاپ قالغىنى بېرىۋاتسام دەپ، مانا مۇشۇنداق قىلسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە نېمە دەيمىز؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە بولىدۇ دەيمىز. نېمە ئۇ؟ زاكاتنىڭكى ئۆزىنىڭكى يىلى توشۇشتىن بۇرۇن بېرىۋاتسا، ئۇمۇ بولىدۇ. نېمىشقا؟ چۈنكى ئۇ ئادەمنىڭكى ئېتىقادى، ئىمانى، مەن ئاللا، ئاللانىڭ رەسۇلى بۇيرۇپتۇ دېگەندىكىن، بولسا بۇرۇن بېرىۋاتسام بولىدۇ دەپ مۇنداق قىلىش تېخىمۇ ئۇ ئادەمنىڭكى نىيىتىنىڭكى ناھايىتى ئوبدان ئىكەنلىكىنى بىلدۈرىدۇ. ئەمما ما زاكات، مانا مالنىڭكى ئىبادەتنىڭ ئۆزى ئىككى خىل. بىرسى ئىبادەتى مەدەنىيە، يەنە بىرسى ئىبادەت مالىي. ئىبادىتى بەدىنىي كەلگەن ۋاقىتتا بۇ بولمايدۇ. مەسىلەن، نامازنىڭكى ئۆزى ۋاقتى كىرىشتىن بۇرۇن مەن ئوقۇۋاتاي يا مانا نامازنى دېسە، ئۇ بولمايدۇ. ئەمما مالىي ئىبادەت بولغاندىكىن، مالىي ئىبادەتنىڭ ئۆزىدە ئۆزى بىۋاسىتە قىلمىسىمۇ، باشقا بىر ئادەم نائىب قىلىپ قويسا، ئۇ بولىدۇ. مەسىلەن، مەن زاكات بەرمەكچى ئىدىم، پالان ۋاقىت توشۇپ قالدى، مەن بايانات بولۇپ قالدى. سىلەر شۇنى بىر بېرىپ تۇرساڭلار، مەسىلەن، 10 مىكرو بېرىپ قويساڭلار غېرىب مىسكىنلەرگە، پالان يەرگە دېسە، ئۇ بولىدۇ. بۇ چۈنكى بۇ ئىبادەت مالىي بولغاندىكىن، بۇ ئۇنداق بولغاندىكىن، بۇ ۋاقىتنى توشۇشتىن بۇرۇن مانا ئۇ چاغ ئۆزى بېرىپ قويسىچۇ، ئۇ بولىدۇ دەيدۇ. شۇنىڭ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ ئىبن ئابباسقا مۇشۇ ئىشنى نېمە قىلدى؟ رۇخسەت بەردى. بەرسەڭ بولىدۇ، بىر ئىككى يىل يا بىرەر يىل بۇرۇن، يا 5-6 ئاي بۇرۇن، بىر ئىككى ئاي بۇرۇن بەرسەڭ بولىدۇ دەپ رۇخسەت بەردى دەيدۇ. مانا ئەمر ئىبن شۇئەيبتىن رىۋايەت قىلدى. بۇ ئادەم ئۆزىنىڭ ئاتىسى، ئاتىسى بولسا دادىسىدىن رىۋايەت قىلدى. شۇنداق دەپ جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا خۇتبە ئوقۇدى ئادەملەرگە. خۇتبە ئوقۇپ شۇنداق دېدى، خۇتبىسىدا. يا جۈمە خۇتبىسىمۇ، يا نېمە خۇتبە؟ شۇنداق دېدى. نېمە دەپ؟ ئاگاھ بولۇڭلار. جەزمەن ئانداق بىر كىشىكى مانا ئىگىدارچىلىق قىلىدۇ، ئۇ كىشى يېتىمغا. يېتىمغىكى شۇ يېتىم ئۈچۈن باردا بىر مال بار. يەنى بىر يېتىم بالا باركەن، ئۇ يېتىم بالىنىڭ ئاتا-ئانىسى قېلىپ قالغان بىر مال باركەن. شۇ مالغا ئىگىدارچىلىق قىلغان بىر ئادەم باركەن. ئانداق بولغاندىكىن بۇ ئادەم قانداق قىلسۇن؟ شۇ مالنىڭكى ئۆزى تىجارەت قىلىپ قويسۇن. بۇ يېتىم بالىنىڭكى، بالاغەت يەتمىگەن يېتىم بالىنىڭ مېلىنىڭكى ئۆزىنى، ۋاي ماڭا قىلىپ قوي، مەن ساقلاپ قويمەن دەپ جۈممە ساقلاپ تۇرماي، ئۇنىچۇ ئىشلەتسۇن. نېمىشقا؟ ۋە تەرك ئەتمىسۇن بۇ ئادەم شۇ مالنى، يېتىمنىڭ مېلىنى، ھەتتاكى يەيدۇ، مېنى يەپ تۈگىتىۋاتىدۇ، شۇ مالنىڭكى، يېتىم بالىنىڭ مېلىنى سەدىقە يەپ تۈگىتىۋاتىدۇ. سەدىقە يەپ تۈگىتىۋاتقان قەدەر قالاپ تۇرماي، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ تىجارەت قىلىپ ئاۋۇتۇپ، يەنە ئاشۇنداق زاكات كەلسە بېرىپ، مېنى مۇشۇنداقچۇ تۇرسۇن دەيدۇ. مانا بۇ ھەدىسنى ئىمام تۇرمۇزى رىۋايەت قىلدى ۋە دېدى ئىمام تۇرمۇزى، ما ھەدىسنىڭ ئىسنادىدا بىر سۆز بار. بىر مۇھەددىس ئۆلىمالىرىمىزنىڭكى دېگەن مۇشۇ ھەدىس توغرىسىدا سۆزى بار. نېمە ئۈچۈن؟ چۈنكى مۇسەددەد ئىبن سەبباھ دېگەن ئادەم ئۇ زەئىپتۇر. بۇ ھەدىسنى رىۋايەت قىلغان راۋىينىڭ ئىچىدە مانا مۇسەددەد ئىبن سەبباھ دېگەن ئادەم بار، بۇ زەئىپ. يەنى بۇ ئادەمنىڭ ھەدىسى ئېلىنمايدىغان ئادەم بۇ ئەسلى. پۈتۈن مۇشۇ ئاساس نېمە مۇھەددىس ئالىم ئىبن مۇئەين، ئىبن مۇسەييەب دېگەندەك، زۆھرى دېگەندەك قاتارلىق مەشھۇر مۇھەددىس ئالىملار بۇ زەئىپ، ئىمام بۇخارىدەك دېگەن ئالىملار بۇنى زەئىپ دېگەن. ئانداق بولغاندىكىن ما ئادەمنىڭكى ما ھەدىسى دېگەندە سەھىھچۇ ئەمەس دېدى. ئەمدى يېتىم بالىلارنىڭكى مېلىدا زاكات بولامدۇ، بولمامدۇ؟ بۇنىڭدا يەنە ئوخشىمايدىغان ئىككى كۆز قاراش بار. بىزدىكى ھەنىپىي مەزھەپتە زاكات بېرىدىغان ئادەمنىڭكى ئۆزى جەزمەن مۇسۇلمان بولۇشى كېرەك. مۇسۇلمان بولمىسا بولمايدۇ. چۈنكى كاپىر، ئۇ بەس بولمايدۇ. چۈنكى كاپىر بولغان بىرىنچى ئىش ئىمان ئېيتىش. ئۇ ئادەمنىڭ ئۆزى مۇكەللەپ بولۇشى كېرەك. بالىغ بولۇشى كېرەك دەيدۇ. مۇكەللەپ بالىغ دېگەن گەپنىڭ ئۆزى، مانا نېمە دېگەن گەپ؟ بالاغەت يەتكەندىن كېيىنكى يەنە، مانا، ئاللا، ئاللانىڭ رەسۇلىنىڭكى ھۆكمى ئۇ ئادەمنى قىلىشقا مەجبۇرلانغان دېگەن گەپ. يەنى بالاغەت يەتتى دېگەن گەپ. ئاندىن ئۇنى بالاغەت يەتكەن ئادەمنىڭ ئۆزى زاكات بېرىلدى دەيدۇ. بالاغەت يەتمىگەن كىچىك بالىلارنىڭكى ئۆزى ئۇ ئادەمنىڭكى گەدىنىگە، ئۇ بالىلارنىڭكى گەدىنىگە زاكات بېرىش ۋاجىپ ئەمەس دەيدۇ بىزنىڭ ھەنىپىي مەزھەپ. ئەمما باشقا مەزھەپتىكىلەر، مانا ئىمام شافىئى قاتارلىق ئالىملارنىڭكى كۆز قارىشىچە، مانا مۇشۇ زەئىپ ھەدىسنىڭكى ئۆزى بولسىمۇ، لېكىن يېتىم بالىلارنىڭكى ئاشۇ پۇلى مانا نىسابقا يەتسە، يىل ئۆرۈلسە، بۇنىڭكى ئۆزىگە زاكات بېرىش ۋاجىپ دەيدۇ. زاكات بېرىمىز دەيدۇ. شۇڭا ما يەردە ئىمام بەغۋى رەھمەتۇللا ئەلەيھ ما ھەدىسنى ما يەردە شۇ كەلتۈرۈپ قويغانكەن. ئىمام شاپىئىنىڭ مەزھىپىنى ئاساس ياقلىغان بولغاندىكىن. ئەمدى بىزنىڭ مۇشۇ ھەدىس نېمىمىز بار، ھەدىسلىرىمىز بار. ئۇ ھەدىس نېمە؟ باشقا يەردە شۇ چىقىدۇ ئەمدى. ئەمدى يەنە بىر گەپ. يېتىم بالىلارنىڭكى مېلى ئەمدى ئازراق نېمە بولۇپ قالسىغۇ، بەرسە يا بەرمىسە بولىدۇ. ئەمما بەزى بىر يېتىم بالىلار بار. مانا ئاتا-ئانىسى مۇشۇنداق، ئۇ ئىش ياكى بۇ ئىشلاردا ياكى ماشىنا قازاسىدا ياكى ئوت ئاپىتى دېگەندە يەر تەۋرەشتە ئۆلۈپ كېتىدىغان. ئەمما ئۇ بالىنىڭكى ئۆزىگە بىر بالا يا ئىككى بالا، ئۇنىڭغا شۇنداق جىق سەرۋەت كەپ قالىدىغان ئىش بار. ئۇ چاغ ئۆزى قانداق قىلىدۇ دېسە، مانا كېيىنكى ئۆلىمانىڭ ئۆزى، ئۇ چاغ ئۆزىدە ئامال بار، ئۇندا زاكات ئېلىش كېرەك. زاكات بېرىش كېرەك. چۈنكى ئۇ بالا چوڭ بولۇپ بولغۇچە 5-10 يىلغىچىلىك. مانا ئۇ ئادەم، ئۇ بالا 10-15 يىلغىچىلىك ئاشۇنداق تۇرۇۋەرسە، بۇ بالىنىڭكى مالىنىڭ ئۆزى نېمە بولمامدۇ دەپ، مانا بۇ گەپكىچۇ كېلىدۇ ئەمدى. سەل مۆتىدىل، سەل ئوبدانراق يول مۇشۇ ئەمدى. ئۈچىنچى پەسىل. ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى. دېدى ئۇ ئەبى ھۇرەيرە، ئۇ ۋاقىتتاكى ۋاپات تاپتۇرۇلدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ۋە خەلىپە قىلىنمىدى ئەبۇ بەكىر پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن كېيىن خەلىپىچۇ قىلىندى. ئەنە، ۋاپات بولدى نەچچە قاتار دېيىلدى بۇ ھەدىس. ھەم ئەبۇ بەكرى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ ئەنە تالاش تارتىشىلىپ، ئۇنىڭدىن كېيىن ئەبۇ بەكرى ھەممە ئادەم بەيئەت قىلىپ، شۇنىڭ بىلەن خەلىپە بولدى. خەلىپە بولغاندىن كېيىن شۇنىڭ بىلەن كاپىر بولدى، ئانداق بىر كىشى كاپىر بولدى ئەرەبلەردىن. شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام ۋاپات بولۇپ، ئەبۇ بەكرى خەلىپە بولغاندىن كېيىنلا، شۇ چاغدا ئەرەب قەبىلىنىڭ ئىچىدە مانا مۇشۇ بىر نەچچە قەبىلىلەر كاپىر بولۇپ كەتكەن. كاپىر بولۇشتا رەسمىي دىندىن يېنىپ كەتكەن، يەنى مۇشرىك بولۇپ كەتكەنلەر بار. يەنە بەزەنلىرى زاكاتنى بەرمىگەنلەر بار. زاكات بەرمەيمىز دەپ تۇرۇۋالغانلار بار. قالغان ئىبادەتنى ۋە ھاكازا ئىشنى قىلسىمۇ، يەنە بىرسىگە ئاندىن كېيىن، مانا، يەنە شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە، يەنە پەيغەمبەرنى داۋا قىلغان مۇسەيلىمەتۇل كەززاب، يەنە بىر ئەنەسى دەيدىغان ئاشۇنداق بىر قانچە كەززابلار چىققان. بۇنىڭكى كەينىگە ئەگىشىپ كەتكەن. ئەمدى مۇھەممەد ئۆلدى. مۇھەممەدنىڭ پەيغەمبىرى ماڭا ۋارىس قالدى دېسە، مىراس قېلىپ قالدى دېسە، ھە، ماقۇل دەپ، ئۇ بىر نەچچە ئادەم ئۇنىڭغا نېمە قىلىپ كەتكەن، مانا ئەگىشىپ كەتكەن. شۇنىڭ بىلەن بۇ ئىش ئۈچ خىل ھالەتكە بولغان. شۇ ئۈچ خىل ھالەتتە بولغان بۇ كىشىلەرنىڭ ئۆزىنى ھەممىنى شۇ كاپىر بولدى دەپ ئاتىغان. زاكات بەرمىگەننىڭ ئۆزىنى كاپىر بولدى ئاتىغان. ئاتىغاندىن كېيىن شۇنىڭ بىلەن دېدى ئۆمەر ئىبن خەتتاب رەزىياللاھۇ تائالا ئەبۇ بەكرىگە. دېدىكى، ئەمدى كاپىر بولدى دېگەن گەپ، ئۇ چاغدا نېمە دېگەن گەپ؟ ئۇرۇشىمىز دېگەن گەپ بولدى. دېگەندىن كېيىن، شۇ جىق ئىش بولدى ئەمدى بۇ ۋەقەنىڭ ئۆزىدە. ئەبۇ بەكرى دېدىكى، ئۆمەر رەزىياللاھۇ، قانداق ئۇرۇشىسەن؟ بىر ئادەملەر بىلەنكى، ۋاھالۇكى دېگەن تۇرسا پەيغەمبەر ئەلەيھىسسالام، بۇيرۇلدۇم مەن، شۇنىڭكى مەن ئۇرۇش قىلغايمەن ئادەملەرگە، ھەتتاكى ئۇلار لا ئىلاھە ئىللاللا دېگەي. مانا لا ئىلاھە ئىللاللا دېگەن قەدەر، مانا ئاللا تائالا مېنى جىھاد قىلىشقا نېمە قىلدى؟ بۇيرۇدى. يەنە پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاخىرىدا يەنە، مېنى دەپ يەنە، كىمكى دېسە، لا ئىلاھە ئىللاللا دېسە، ساقلايدۇ ئۇ ئادەم مېنى، مەندىن مېلىنى ۋە ئۆزىنى ساقلايدۇ. يەنى مېلىغا ئۆزىگە تېگىش قىلىشقا بولمايدۇ. لا ئىلاھە ئىللاللا مۇھەممەد رەسۇلۇللا دېگەن ئادەمنىڭكى ئۆزىنى ئۆلتۈرۈشكە، مېلىنى مۇسادىرە قىلىپ ئېلىشقا مانا بولمايدۇ. ئىللا بىھەققى. پەقەت شۇ ئىسلامنىڭ نېمىسى بىلەن، ھەققى بىلەن. ئەگەر ئىسلام ھەققى نېمە؟ ئۇ ئادەم ئاشۇنداق، دىندىن رەسمىي يېنىپ كېتىپتۇ. ياكى بولمايدۇ، ئادەم ئۆلتۈرۈپتۇ. مانا ياكى زىنا قىپتۇ. مانا توي قىلىپ بولغاندىن كېيىن، ئانداق بولسا ئۇ چاغدا ئىسلامنىڭ ھەققى بولىدۇ، ئۇ چاغدا ئۆلتۈرسەكچۇ بولىدۇ. ۋەلىكىن مەن زاھىرغا قاراپ مۇشۇنداق نېمە قىلىمەن، ھۆكۈم قىلىمەن، ئەمما بۇنىڭ ھېسابى ئاللاغىدۇر. يەنى ئۇ دۇنيادا بۇ ئادەمنىڭكى ھېسابىنى ئاللا ئالىدۇ. مەن زاھىرغا قاراپ، ما دۇنيادا مانا لا ئىلاھە ئىللاللا مۇھەممەد رەسۇلۇللا ئاغزى دېسىلا، ئۇ ئادەم ھېچقانداق چېقىلىشقا بولمايدۇ دېگەن ئەمەسمۇ؟ مانا بۇ ئادەملەرنىڭ ئۆزى شۇنىڭ ئىچىدە بەزىلەر باركەن، لا ئىلاھە ئىللاللا مۇھەممەد رەسۇلۇللا دەيدۇ. دېگەندىن كېيىن شۇنىڭ بىلەن بۇ نېمىشقا ئۇرۇشسا بۇنىڭ بىلەن؟ بۇنىڭ بىلەن قارشى ئۇرۇش قىلىشقا بولمايدۇ دەپ تۇرۇۋالدى. دېگەندىن كېيىن ئەبۇ بەكرى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ دېدىكى، قەسەم ئاللاغىكى، ھەر ئاينى مەن ئۇرۇش قىلىمەن، ئانداق بىر كىشى بىلەنكى، مانا ئايرىيدۇ ئۇ ناماز بىلەن زاكاتنىڭ ئوتتۇرىسىنى. ناماز بىلەن زاكاتنىڭ ئوتتۇرىسىنى ئايرىپ، ناماز ئوقۇپ، زاكاتنى بەرمىگەن ئادەملەر بىلەن ئۇرۇشىمەن. نېمىشقا؟ چۈنكى زاكات دېگەن مالنىڭ ھەققى. ناماز دېگەنچۇ بەدەننىڭ ھەققى. بۇ ئىككىسى بىر-بىرسىگە ئارىلىشقۇچۇ بولمايدۇ. دەپ ئىنان، قەسەم ئاللاغىكى، ئەگەر توسسىلار ئۇلار مەندىن، مانا بىر نېمىنى ئىناق، يەنى بىر ئۆچكىنىڭ بالىسى نېمە؟ ئوغلاق. يەنى ئوغلاق چاغلىق بىر نەرسىنى مەندىن توسۇپ قالسا، كى بېرىتلەر ئۇلار بۇنى ئادا قىلدى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى دەۋرىدە مەن ئادا قىلىپ، شۇ نەرسىنى ھازىر بەرمەي مۇشۇنداق قىلىپ قالغان بولسا، مەن ئۇلار بىلەن، مەن شۇلارنى ئاشۇ نەرسىنى توسقانغا بىنائەن، ئوغلاقنى توسقانغا بىنائەن مەن نېمە قىلىمەن، ئۇلارنى ئۇرۇشىمەن، دېدى. دېگەندىك بۇ يەردە ئەمدى بۇ ھەدىس ئەمدى قىسقا ئەمدى. بۇ يەردە ھېلىقى تارىخ ھەدىسلىرى بار، سىرەت قاتارلىق، ئىبن ھىشام رەھمەتۇللا ئەلەيھ قاتارلىق. مانا مۇشۇ تارىخ كىتابلىرىغا، ئۇنىڭدىن باشقا سەھىھ بۇخارىدىن جىق ئېلىنىدۇ. مۇشۇ كىتابلارغا قارىساق، بۇ چاغ بولغان ئەھۋال ناھايىتى جىق ئەمدى. دېگەندىكىن شۇنىڭ بىلەن دېدى ئۆمەر رەزىياللاھۇ، ئەبۇ بەكرى مۇشۇنداق دېدى. دېگەندىكىن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ دېدىكى، بۇ گەپ ھەم دەپ شۇنداق جىق گەپ بولدى، ئويلاندى، نېمە قىلدى، شۇنىڭ بىلەن ئۇ دېيىش ئامال بولمىدى. بىر ئىككى كۈن، ئۈچ تۆت كۈن، تۆت بەش كۈن بولىدۇ ئارىلىقتا ئەمدى. دېگەندىكىن شۇنىڭ ئۆمەر رەزىياللاھۇ تائالا دېدىكى، قەسەم ئاللاغىكى ئەمەسكەن، بۇ ئەبۇ بەكرىنىڭ گېپى، مانا ئۇ مېگەر كۆردۈم مەن شۇنىكى جەزمەن، مەن ئاللا شەرئىي دەپتۇ ئەبۇ بەكرىنىڭكى مانا كۆكسىنى ئۇرۇشقا نېمە قىپتۇ، شەرئىي دەپتۇ. يەنى ئەبۇ بەكرىنىڭكى دېگەن گېپى نېمە ئىكەن؟ توغرا ئىكەن. ما مېنىڭ دېگەن گېپىم نېمە ئەمەسكەن؟ توغرىچۇ ئەمەسكەن. رەسمىي ئاشۇ توغرا ئىكەن، دەپ مۇشۇنداق نېمە قىلدى؟ ئۇنىچۇ دېدى، دەيدۇ ئەمدى. قەسەم ئاللاغىكى ئەمەس ئۇ. ئۇ دېگەن ئەمدى ئاشۇ ھېلىقى مەن دېمەكچى بولغان ھۆكۈم دېگەن گەپ. ئاندىن كېيىن تونۇدۇم مەن، شۇنىكى جەزمەن بۇ ئەبۇ بەكرىنىڭ ئوتتۇرىغا قويغان بۇ سۆز ھەقكەن. پەقەت شۇ ھەقكەن، مېنىڭكى خاتاكەن، باشقىنىڭ خاتاكەن، دەپ شۇنداقچۇ دېگەنتى، دەيدۇ. يەنى دېمەك، مەن مۇشۇ ھەدىسكە ئاساسەن، كىم مۇشۇ زاكاتنىڭكى ئۆزىنى مۇشۇ نىسابقا يەتكەن بولسا، ئۇنىڭدىكى شۇ زاكاتنى بەرمەي، مەن قالغان نامازنى ئوقۇپ، ھاكا قىلسىمۇ، مەن بۇ ئادەمنىڭكى ئۆزى ئەگەر ئىسلام ھاكىمىيەت بولغان بولسا، ئۇ چاغ ئۆزىدە بۇ ئادەمنى تۇتۇپ ئۇرۇش قىلىشقا شۇ بولىدۇ. يەنى ئۆلتۈرۈشكە بولىدۇ دېگەن گەپ. ئەمدى ھازىر ئىسلام ھاكىمىيەت يوق. ھەممە ئادەم ئۆزى زاكاتنى ئۆزىنىڭ ئىختىيارى بويىچە، ئىمانى بويىچە، ئىمان چۈشەنچە بويىچە بېرىۋاتىدۇ ئەمدى. بۇنى ھەر خىل ھىيلە ئىشلىتىپ، مۇشۇنداقچۇ قىلىۋاتىدۇ. يەنە ئەبۇ ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى. دېدى ئەبۇ ھۇرەيرە، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، بولىدۇ سىلىنىڭكى بىرىڭنىڭكى كەنزى. سىلىنىڭكى بىرىڭنىڭكى كەنزىكى، يەنى زاكىتىنى بەرمىگەن ئاشۇ پۇلۇڭلار قىيامەت كۈنى بىر نېمە بولىدۇ؟ شۇجا. مانا بىر يىلان بولىدۇكى، ئەقرە. مانا ئەقرەكى بېشىدا تۈكى چۈشۈپ كەتكەن، تۈكى يوق، ئاشۇنداق بىر يىلان بولىدۇكى، مانا قاچىدۇ. مانا شۇ يىلاندىن ئۇ نېمىنىكى، ئاشۇ سىلىنىڭ بىرىڭلار، شۇ مالنىڭكى ئىگىسى مانا قاچىدۇ. ۋالۇكۇ بىر يىلان مانا تەلەپ قىلىدۇ ئۇ ئادەمنى، ھەتتاكى مانا لوقما قىلىپ مانا يېگۈزۈۋاتىدۇ. ئۇ ئادەم شۇ يىلانغا شۇ ئۆزىنىڭكى بارمىقىنى يېگۈزۈۋاتىدۇ. قېچىپ يۈرۈپ، مانا ئاشۇ زاكىتىنى بەرمەي قىلغان ئاشۇ مالنىڭكى ئۆزى قىيامەت كۈنى بولغان ۋاقىتنىڭ ئۆزىدە بۇ يىلانغا ئايلىنىدۇ. مانا شۇ ئاق يا ئىلىنىكى شۇنداق ناھايىتى بەك چاقىدىغان زەھەرلىك، مانا شۇجا دېگەن شۇ ئەركەك يىلانكى، ئەقرەكى، ئۇنىڭكى مۇشۇ تۈكى ناھايىتى قېرىپ، ناھايىتى يامان بولۇپ كەتكەن ۋاقىتتا مۇشۇ تۈكى قالمايدىكەن زەھەردىن كېيىن. مانا مۇشۇ يىلان ئۇ ئادەمنىڭكى ئىگىسى بولۇپ، مانا شۇ يىلان، ئاشۇ ئادەم بۇ يىلاندىن قاچىدۇ. قاچقاندىن كېيىن ئارقىدىن قوغلاپ بېرىپ، ئاشۇ سۈرۈپ نېمە قىلىپ، ئاخىرى ئاندىن كېيىن بەرمىگەن قۇلۇڭ مۇشۇمۇ زاكاتنى دەپ، ئاخىرى قىلماي، يىلان ئاپىرىپ قولىنى نېمە قىلىدۇ، يەپ چىشلەپ، مانا مۇشتاقچۇ قىلىدۇ. ئانداق بولغاندىن كېيىن زاكات دېگەن نەرسىنىڭ ئۆزىنى قەتئىي بەرمىسىچۇ بولمايدۇ. ئۇ دۇنيادا مۇشۇنداق ئېغىر نېمە بار، ئازابچۇ بار دەيدۇ. ئىبن مەسئۇد رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى. بۇ كىشى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن رىۋايەت قىلدى، دېدى پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم. يوق، بىر ئادەم ئىدىكى، ئادا قىلمايدۇ ئۇ ئادەم ئۆزىنىڭكى مېلىنىڭكى زاكىتىنى ئادا قىلمايدىغان، مېنىڭ بۇنداق بىر ئادەم يوق. مېگەرلا ئادا قىلمايدىغان ئادەم بولۇپ قالغان بولسا، قىلىدۇ ئاللا تائالا قىيامەت كۈنىدە شۇ ئادەمنىڭكى گەدىنىگە بىر يىلاننى قىلىدۇ. ئەمدى ما يەردە ھەدىستە يىلان بولىدۇ دەيدۇ ئەمدى، گەدىنىگە ئەمەسكەن. ئەمدى شۇ بەرمىگەن مالنىڭ ئۆزى ما ھەدىستە مانا مۇشۇ يىلان بولۇپ گەدىنىدە بولىدۇ، گەدىنىگە ئېسىقلىق مۇشتاقچۇ بولىدۇ دەپ، مانا مۇشتاق بولىدۇ دېدى. دېگەندىن كېيىن، ئاندىن كېيىن ئوقۇدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، بىزگە شۇ ئۆزىنىڭكى دېگەن گېپىنى مېنىڭكى راستلىقىنى ئىسپاتلاش، يەنى راستلىقىنى ئوقۇدى ئاللانىڭ كىتابىدىن. مېنىڭ ما دېگەن گېپىمنىڭ ئۆزى راست، ما ئاللانىڭ كىتابى، قاراڭلار، دېدى. دەپ نېمە دېدى؟ مانا ما ئايەتنى ئوقۇدىكى، ولا يحسبن الذين يبخلون بما آتاهم الله من فضله هو خيرا لهم بل هو شر لهم سيطوقون ما بخلوا به يوم القيامة ولله ميراث السماوات والأرض والله بما تعملون خبير. شۇ چىقىدۇ. ئۇنداق بولغاندىكىن، مانا مۇشۇ دۇنيادا زاكات بەرمىگەن ئادەم ئۆزى شۇ زاكات بەرمىگەن مال ئۇ ئادەمگە يىلان بولۇپ، مۇشۇ بوينىنى مۇشۇنداق ئايلىنىپ چېقىپ، مانا مۇشۇنداقچۇ قىلىدۇ دەيدۇ. مانا ئاللا تائالا شۇنداق دەيدۇ. مانا گۇمان قىلمىسۇن، ئانداق بىر كىشىكى بېخىللىق قىلىدۇ ئۇلار. نېمىنى دېسە، ئانداق بىر نېمەسىنى بېخىللىق قىلىدۇكى، ئۇلارغا ئاللا نېمە قىلغان؟ ئۆزىنىڭ پەزلىدىن بەرگەن. ئاللا ئۆزى پەزىل قىلىپ، رەھمەت قىلىپ ئۇ ئادەمگە نېمە قىلغان؟ بەرگەن نېمە بار؟ پۇل مال بار. شۇ پۇل مالنىڭكى ئۆزىنى مانا زاكىتىنى بېرىشتە بېخىللىق قىلىدۇ. ئۇنىڭ ئۈچۈن بەرمەيدۇ. مانا مۇشۇنداق كىشىچۇ گۇمان قىلىپ قالمىسۇنكى، مانا بەرمىگەنلىكنىڭ ئۆزى ئۇلار ئۈچۈن ياخشى. ۋاي، بىز ئۇنداق ئىش قىلدۇق ئەمەسمۇ، پۇل بەرمەي بۇ گۇيلىغا. نېمىشقا بەرگەنمىز زاكاتنى؟ ماڭا پۇل دەپ كېتىپتۇ دەپ، مانا بىز ئۇنداق ئىش قىلىۋاتىمىز، بىز ئەقىللىك كۆردۈڭمۇ ئانداق دەپ، ئۇنداقچۇ گۇمانچۇ بىز ياخشى ئىش قىلىۋاتىدۇق دەپ گۇمان قىلىپ قالمىسۇن. بل هو شر لهم. بەلكى ما دۇنيادا ياخشى دەپ قالغان بىلەن، لېكىن بۇلار بۇ زاكىتى بەرمىگەن بۇ مال ئۇلار ئۈچۈن نېمە بولىدۇ؟ ئەڭ يامان ئىش بولىدۇ. قانداق بولىدۇ؟ سيطوقون ما بخلوا به يوم القيامة. مانا جەزمەن، تاۋۇق، يەنى بوينىغا، نېمە سېلىنىدۇ دەيمىز. مانا شۇ كىشىلەر بېخىللىق قىلغان نەرسىنى قىيامەت كۈنىدە مانا بوينىغا سىرتماق سېلىنىدۇ. ھە، سىرتماق سېلىنىپ، مۇشۇ چاغنىڭ ئۆزىدە بوينىغا مۇشۇنداق سىرتماق سېلىنىپ، مانا بەرمىگەن مېنىڭ مۇشۇمۇ زاكاتنى، مانا مۇشۇ ئالا دەپ كېگىنى سىقىپ بۇ مال ئۇ ئادەمنىڭكى ئۆزىنىڭ بىردەم ئۆلە تىرىش قارىماي 500 مىڭ يىل ئارىلىقتا سوتلانغان قەدەر مانا مۇشۇنداقچۇ تۇرىدۇ دەيدۇ ئەمدى. ولله ميراث السماوات والأرض والله بما تعملون خبير. لېكىن ئاللا ئۈچۈن باردۇر ئاسمان زېمىننىڭ ئىگىدارچىلىقى. بۇ، ئۇنداق بولسا مەن زاكىتىنى بەرسەم، ماڭا ئاللا پايدا قىلىپ بەردى، مۇنداق دەپ قالماڭلار. بۇنىڭغا ئاللانىڭ نېمىسى يوق، ئېھتىياجى يوق. چۈنكى ئاسمان زېمىندىكى ئىگىدارلىق پۈتۈن نەرسە ئاللانىڭ مۈلكى. ئۇنداق بولغاندىكىن بۇ بەرمىگەن بېخىلنىڭكى، زاكىتى بەرمىگەن بۇ بېخىلنىڭكى ئۇ مېلى دېگەن نېمە ئۇ؟ دەيدۇ ئەمدى. ئاللا ئانداق بىر نېمەسى قىلسىلەر، ئۇنىڭ ئۈچۈن خەۋەردار بوپتۇ تۇرغۇچىدۇر. ئۇنداق بولغاندىكىن زاكاتنى نېمە قىلىڭلار، ئۇنى چۇ بېرىڭلار. زاكاتنىڭ بېرىشنىڭ ئۆزى نېمە ئۇ؟ پەرز. ئۇنى بەرمەسلىكچۇ مانا كۇپۇرلۇق ئاپىرىپ، بۇ دۇنيادىغۇ ئاشۇنداق بولىدۇ، ئۆلگەندىن كېيىن مۇشۇنداقچۇ جازا بولىدۇ دەيدۇ. ئائىشە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى. دېدى ئائىشەم، ئاڭلىدىم مەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن دەيدۇ. ما خالطت الزكاة مالا قط إلا أهلكته. پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن ئاڭلىغاننى، دېگەننى ئاڭلىدىم دەيدۇ. نېمە دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام؟ مانا، ما خالطت الزكاة مالا قط إلا أهلكته. مانا ئارىلاشمايدۇ بىر زاكات، بىر مالغا ھەرگىز ئارىلاشمايدۇ. مانا، مېگەرلا يوق قىلىۋاتىدۇ، بۇ زاكات ئۇ مالنى نېمە قىلىۋاتىدۇ؟ يوق قىلىۋاتىدۇ، دەيدۇ. ئەمدى زاكات دېگەن نېمە دېدۇق؟ يەنى بىر زاكات بىر ئادەمنىڭ مېلىغا ئارىلاشمايدۇ. يەنى زاكات دېگەن ئادەمنىڭ ھەققى ئەمەس. يەنى نىسابقا يەتكەندىن كېيىن شۇ مالنىڭكى ئۆزىدىن، پۇل ھازىر جىق بىلىمىزغۇ، تىجارەت نېمىسى. شۇ مالنىڭكى ئۆزىدىن 2.5% بېرىش. يەنى 100 كوي بولسا 2.5 كوي، 1000 كوي بولسا 25 كوي. مانا بېرىشنىڭكى ئۆزىنى مەلۇم بىر قىسمى زاكات دېدۇق. مانا مۇشۇ زاكاتنىڭكى ئۆزىنى مانا ئۇ ئادەم بەرمەي، ئۆزىنىڭكى ماللىرىغا نېمە قىلغان بولسا، ئارىلاشتۇرۇپ، ئاشۇنداق بەرمەي، ئاشۇنداق ئىشلىتىۋەرگەن بولسا، مانا بۇ زاكاتنىڭ ئۆزى كىچىككىنە مال، ئاشۇنداق مىڭلاپ، مىڭلاپ، ئاشۇنداق قان، ئاشۇنداق پۇلنىڭكى ئۆزىنى، مېلىنىڭ ئۆزىنى، ھەممىنى نېمە قىلىۋاتىدۇ؟ يوق قىلىۋاتىدۇ. ئۇنى نېمە قىلمايدۇ. يەنى يوق قىلىۋاتىدۇ دېگەن گەپنىڭ ئۆزى پۈتۈنلەي يا ئوت كىيىپ يا يوقاپ مۇنداق نېمە ئەمەس. يەنى ئۇنى يوق قىلىپ، ئۇنى بەرىكىتىنى بەرمەيدۇ. يا ئۇ يەردە زىيان بولىدۇ، بۇ يەردە چىقىم بولىدۇ، يا بىر يەردە دوختۇرخانىغا كىرىپ قالىدۇ، يەنە ماشىنا قازاسى بولىدۇ، يەنە بولىدۇ. شۇ ئارقىلىق بۇ ئادەمنىڭكى مېلى يا ئۇ تىجارەت ئاپتاشمايدۇ، بىر ئىشقا ئوغرى ئېلىپ كېتىدۇ. شۇنىڭ بىلەن ئاندىن كېيىن بۇ سەۋەبتىن ئۇ ئادەم دەيدىكى، ئۇ زاكاتنى بەرمىگەنلىكنى كۆرمەي، ۋاي، مەن مۇنداق قىپتىم، مۇنداق بولدى. ۋاي، مەن مۇنداق دىققەتسىزلىك قىلدىم، ماشىنا ئۇرۇۋەتتى. ياكى مۇنداق ئاغرىپ قالدىم. يا مۇنداق بولۇپ كەتتى، ئوغرىلاپ كەتتى دەپلا، شۇنىڭ بىلەن ئۇ مالنىڭكى ئۆزى، مانا ئۇ ئادەم مېنىڭ ھەممىنى شۇ يوق قىلىۋاتىدۇ. چۈنكى سىغدۇرمايدۇ، ئۇ كىشىنىڭ ھەققى ئۇ. ئېلىپ كېتىدۇ دەيدۇ. يوق قىلىۋاتىدۇ. مانا بۇ ھەدىسنى ئىمام شافىئى ۋە بۇخارىي رىۋايەت قىلدى ئۆزىنىڭ تارىخىدا، ۋە ھۇمەيدىمۇ رىۋايەت قىلدى ۋە زىيادە قىلدى، ئىمام ھۇمەيدى دېدى. ئىمام ھۇمەيدى بۇ ھىلاك قىلىۋاتىدۇ دېگەن گەپنىڭ مەنىسىنى چۈشەندۈرۈپ، بولىدۇ، جەزمەن ۋاجىپ بولغان بولىدۇ ساڭا بىر سەدىقە. سەدىقە بېرىش، زاكات بېرىش ۋاجىپ بولغان بولىدۇ. لېكىن سەن ئۇنى نېمە قىلمايسەن؟ چىقارمايسەن. شۇنى دېمەكچى ئەمدى. يەنى سەدىقە، يۇقىرىدا، يەنى زاكات ھىلاك قىلىۋاتىدۇ دېگەن گەپ، يەنى، زاكىتىنى بەرمىگەن، ئاشۇ زاكاتنىڭ ئۆزى دەيدۇ. ئاندىن كېيىن بۇنى چىقارمايسەن، ئۇنىڭدىن كېيىن ھارام، زاكىتىنى بەرمىگەن، قېلىپ قالغان زاكاتنىڭ ئۆزى، قالغان ھالال مېلىڭنىڭ ھەممىنى نېمە قىلىۋاتىدۇ، ئۇ چاغنىڭ ئۆزىدە يوق قىلىۋاتىدۇ. بەرىكىتى يوق بولىدۇ ياكى ئۇ ئادەم ئاغرىپ نەرسە بولمىسىمۇ، ئۇ تاپقان پۇل شۇنداق جىق، جىق بولسىمۇ يەتمەيدۇ. يەنە ئۇ يەرگە، بۇ يەرگە كېتىپ قالغان، بۇ يەرگە كېتىپ قالغان باشلىق. ۋە جەزمەن مانا ھۆججەت كەلتۈردى بۇ ھەدىسقا. ئاندا بىر كىشىگە كۆرىدۇ، ئۇ كىشى زاكاتنىڭكى ئەينىگە تەئەللۇق تاپىدىغانلىقىنى مانا ما ھەدىس بىلەن نېمە قىلدى؟ ھۆججەت كەلتۈردى. شۇنىڭغا ئوخشاشتۇر، مۇنتەقا دېگەن كىتابتىچۇ بار. مۇنتەقامىكى، مۇنتەقا دەپ كىتاب، مۇنتەپا دەپ، مۇنتەقا. مۇنتەپا دەپ ئاشتاقچۇ بار دەيدۇ. مۇنتەپا دېگەن كىتابتا. يەنى زاكاتنىڭ مۇنداق نېمە بار؟ زاكات ۋاجىپ بولدى دەيمىز، زاكات ۋاجىپ بولغان ۋاقىتنىڭ ئۆزىدە. مانا بۇ ئادەمنىڭكى گەدىنىگە ۋاجىپمۇ ياكى زاكات ئاش مالنىڭ ئۆزىگىمۇ؟ ئىككى خىل. بۇ يەردە زاكاتنىڭ ئۆزى ئىككى چۈشەنچە بار. زاكاتنىڭ ئۆزى، مەسىلەن، 1000 كوي بولغان بولسا، بۇنىڭغا 2.5% بارسا، بۇ 2.5% بۇ گەدەنگە چۈشتى دەيمىز. گەدەنگە چۈشتى دېگەننىڭ ئۆزى، مەسىلەن، ئۇ ئادەمنىڭكى مېلى يوقاپ كەتسىمۇ، مەسىلەن، نىساب چۈشۈپ بولغاندىن كېيىن، زاكات ۋاجىپ بولۇپ بولغاندىن كېيىن، ئۇ مالنىڭكى ئۆزى ئەسلىدە يوقاپ كەتسىمۇ، مانا ئاشۇ زاكاتنى بېرىدۇ دېگەن گەپ. قېلىپ قالدى دېگەن گەپ. ما گەدەنگە چۈشىدۇ دېگەنلىكتىن. زاكاتنىڭكى ئەينىگە تەئەللۇق تاپىدۇ دېگەن گەپ. يەنى 1000 كوينىڭكى ئۆزىنى زاكىتىنى بەرگەندىن كېيىن، ئۇ چاغنىڭكى ئۆزىدە 250، 25 كوي. ئۇ چاغنىڭ ئۆزىدە 25 كوينىڭ ئۆزى ئاشۇ 1000 كوينىڭ ئۆزىگە چۈشىدۇ، چېتىلىدۇ دېگەن گەپ. گەدەنگە چۈشمەيدىغان گەپ. 1000 كوينىڭ ئۆزىگە چېتىلغاندىن كېيىن، ئا چاغنىڭ ئۆزىدە، 1000 كوي يوقاپ كەتكەن ۋاقىتنىڭ ئۆزىدە، زاكات ئۇ ئادەم گەدەنگە چۈشۈپ كېتىدۇ دېگەن گەپ. شۇڭا زاكات يوقىدى دېگەن گەپ بولىدۇ دېگەن گەپ. بۇنىڭدا ئىككى خىل نېمە بار، كۆز قاراش بار. ئاندىن بولغاندىكىن ئىمام بەغۋى رەھمەتۇللا ئەلەيھ دەيدۇ، ئۆزىنىڭ مەزھىپىنى كۈچلەندۈرۈپ، يەنى زاكاتنىڭكى پەرز بولۇشى مالنىڭ ئەينىگە بولىدۇ. ئەينىگە بولىدىغان ئادەم گەدىنىگە چۈشۈپ بولمايدۇ. بىز نېمە دەيمىز؟ گەدىنىگە بولىدۇ دەيمىز. گەدىنىگە بولىدۇ دېگەندىن كېيىن بۇ ئادەمنىڭكى، مەسىلەن، 20 مىڭ كوي پۇلى بار. 20 مىڭ كوي پۇل بولغاندىن كېيىن ئۇندا 102.5% بولغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنىڭ زاكات بېرىش 102.5%. ئا ئادەم مالغا ئەمەس، 20 مىڭ كويغا ئەمەس، بۇ ئادەم گەدىنىگە، گەدىنىگە چۈشتى، گەدىنىگە ئەگەر ئا پۇل يوقاپ كەتسىمۇ، يەنە ئۇ نېگە زاكىتى بەرمىسىچۇ بولمايدۇ دەيمىز. مانا رىۋايەت قىلدى ئىمام بايھەقى شۇئەبىل ئىماندا ئىمام ئەھمەد ھەنبەلدىن، ئۇ شۇ ئادەمنىڭكى ئائىشەمگە ئىسناد قىلىش بىلەن. ۋە دېدى ئىمام ئەھمەد، خالەتەت دېگەن گېپىدە ئۇنىڭ تەپسىرى شۇكى، جەزمەن بىر ئەر كىشى ئالىدۇ زاكاتنى. ۋاھالۇكى ئۇ كىشى نېمىدۇر؟ بايدۇر، مۇسەر ياكى مۇسىر. يەنى ئاسانلاشتۇرغۇچىدۇر. ئىش ئاسانلاشتۇرغان نېمە؟ پۇل جىق بولسا ئاسانلىشىدۇ. شۇ باي دەيمىز. ياكى غەنىي نېمە ئۇ؟ باي. يەنى باي بولغان ئادەم ئۇ زاكات ئالىدۇ دېگەن گەپ دەپتۇ. يەنى ما يەردە مانا ئارىلاشمايدۇ زاكات بىر مالغا. يەنى زاكاتكى، يەنى بىر ئادەم باي تۇرۇپ قىلغان، قولىدا زاكات ئاشۇ نىسابقا يېتىپ تۇرۇپ قىلغان، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇ ئادەم باشقا بىر ئادەمنىڭ زاكىتىنى ئېلىپتۇ. مەن كەمبەغەل دەپ. مانا ئاشۇ مال ئاشۇ ئادەمنىڭكى ئاشۇ پۇلىغا نېمە قىلدى ئەمدى؟ ئارىلاشتى. ئارىلاشقان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ما ھارام ئا پۇلنىڭكى ئۆزىنى ھالال پۇلنى ھارام قىلىۋاتىدۇ. يەنى بۇ چۇ پۇل نېمە قىلىۋاتىدۇ؟ يوق قىلىۋاتىدۇ. يەنى مۇشۇ دېمەكچى پەيغەمبەر ئەلەيھىسسالام ھەدىسىدە. دەيدۇ. ۋە گەپ شۇنىڭ ئەمەستۇر، ئەسلىدە بۇ زاكات كىمنىڭ ھەققىدۇر؟ پۇقرالارنىڭ ھەققىدۇر. پەقىر، نىسابقا يەتكۈدەك پۇلى يوق، ئېھتىياجى بار، مىسكىن كىشىلەرنىڭكىدۇر. ئاندىن ئۇ بۇ ئادەم ئۆزى باي تۇرۇقخۇن، مۇسەر ۋە غەنىي تۇرۇقخۇن، ئۇ ئادەم ئېلىۋالغاندىن كېيىن، ئا پۇل مېنىڭ زاكىتىم، ماڭا زاكات لازىم دەپ. بۇ ئىش ناھايىتى جىققۇ ھازىر. بىز بىلمەيمىز ئىچكى ئەھۋال، پۇلى قانچىلىك، قانچىلىك بار ئىكەنلىكىنى. ئۇ ئۆزى بىلىدۇ. مانا مۇشۇنداق ئېلىپ قالغان بولسا، بۇ ئادەمگە نىسبەتەن باي تۇرۇقلۇقۇن، نىسابقا پۇل يېتى ھازىر مەسىلەن، 85 گرام قارشىلىقىدا يا 85 گرام ئالتۇن ياكى 85 گرام قارشىلىقىدا بىر پۇل بولغان بولسا بۇ ئادەمنىڭ، مەيلى كىم بولۇشى قەتئىينەزەر، ئۇ پۇلنىڭ ئۆزى بىر يىل تۇرۇپتۇ. مەيلى، يا بانكىدا تۇرۇپتۇ، يا ئۆيدە بىر يەردە تۇرۇپتۇ. مانا مۇشۇنداق تۇرغان بولسا، بۇ ئادەمنىڭ ئۆزىنى ئىسلام دىنىمىز باي دەيمىز. بۇ ئادەمنىڭ ئۆزى مەيلى ئەر بولامدۇ، مەيلى ئايال بولامدۇ، بۇ ئادەمنىڭ ئۆزىگە زاكاتنى ئېلىش دۇرۇس بولمايدۇ. ھارام بولىدۇ. ئەگەر ئېلىپ قالسا، دەيدۇ ئىمام ئەھمەد، مانا ئاشۇ ئېلىپ قالغان ئەسلى ئۇ زاكات، كەمبەغەللەرنىڭ ھەققى ئىدى، ئۇ ئادەمگە لايىق ئەمەس، كىشىنىڭ ھەققىنى ئېلىۋالدى دەيدۇ. كىشىنىڭ ھەققىنى ئېلىۋالغاندىن كېيىن شۇنىڭ بىلەن بۇ ھارام بولىدۇ دەيدۇ. ھارام بولغاندىن كېيىن ئاللا تائالا بۇ ئادەم سىڭدۈرمەي، ئاندىن كېيىن قالغان قولىدىكى مېلىنىمۇ، ئاندىن كېيىن ھەممىنى يوقچۇ قىلىۋاتىدۇ دېگەن گەپ بولىدۇ دەيدۇ. ئانداق بولغاندىن كېيىن مۇشۇ زاكات ئېلىش مەسىلىسىنىڭ ئۆزىدە بۇ ناھايىتى دىققەت قىلىش كېرەك. ئەمما زاكاتتىن باشقا، مەسىلەن، سەدىقە بوپتۇ، خەير ئېھسان بوپتۇ، ئۇ چاغدا ياردەم بوپتۇ، ھەدىيە بوپتۇ، ئۇ چاغدا ئالساق بولىدۇ. ئەمما زاكات مەسىلىسى بەك مۇھىم. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.